كبرتات حواحات كبرتات حزب تግራይን ሓደ እዮም نت خبرتات حزب تግራይ حواحاتنا بزلعله بالرخب صيحت انت ناي ديسيبلين يا ودو زي تجمجم يزربن حدا تجمجم زي تدمدم يزربن كلتا تدمدم اكل يزربا يزرب بازيا يوصايا تزي توهيلو ايتوصن حزب تግራይ انت نحبر نسعر يلو يزامن صنوع امنه اللوزي تمنئسي كنراغاغ لنا تمنئسي كنودو لنا ازين تغيرنا عينا تاريخنا خعقب زخل اب تاريخ تግራይ اب قالس تاريخ تግራይ دومو زخونه تاريخ عوض زلو ملشت احو حز لمدنايو لمود سرار حلنا حدا وداتا تاول على سبت تحتي كتنكرالو اب تي بي ال اف نعلامه منبار مالت الحزب منبار مالتي علامه كل عينت مسوعتነት مخفال امونغو بهراو خبرخا محلاون بهراو خبرخا نواق عداقا مبصحن عبي يقطم سلازي حقن حسد سعيرو سعر انت سعرن اللبا بدنب غير الله توم ناي قدم حزي مس صلاه تشكع عميم زخونه ነገር ፓምፕሌት ይዱሩ ይልካ ገለ ይገውርልካ ቶም ናይ ለምኮ ሚዲያታት ዘወነን እኮ በትግርኛ ዘዛረው ሚዲያታት ወኒኖም እዮም ስራሕ ሰርሑ ዘለው ህዝብ ትግራይ ጉዳይ ትግራይ ንዝኾነ አካል ሕሊፈ ይህብን ረብሓ ትግራይ ንዝኾነ አካል ሕሊፈ ይህብን ጽኑዕ እምነት እዚ ከዓ ጽኑዕ ክብርት ፒኤልኤፍ አፍቲ ክብርታት ዝምልከት ፕሮፌሰር ዘቀረበሎ ተጠቃላለ ማሕበረሰባዊ መስተጋብር ንትሕዝ ዘሎ ወለደውን ብኡ እናተሃነፀ ዝመፀ ናይ አቡኡ ናይ አዲኡ እናተኸተለ ዝመፀ ብኩሉ መዳይ ቶም ዝግበሩን ቶም ዘይግበሩን ናፈለየ ካብኣቶም እናተምሃረ ነቶም ማሕበረሰብና ዘይ ድግፎም ዘይፈትዎም ዘይደልዮም ንዓኦም እናወገደ በቲ ናይቲ ማሕበረሰብና ኖርም زعب زلو ولدهم هانو مفلات كدل إيو بتمساسالي تنايح واحد كبرتات أموراس أساسيرو زلوون بتستخايد ناينوح جزء عدك قالسي دحر يستولد منسي almost نايبو تاريخ نايدو تاريخ ناي عباي حفتو عبي حو تاريخ ناورس مسألة زخونة توم كبرتات ناي ود من حوحات كافت ناي هزب تجراي قدحو كبرتات سلا زخونو حدش ولا دور نزيء منا ورثة نزيء منا معاملة زخير زلوا ولا دم هانو كسمر اللوز جبائي زبريت ولا إن مالتيو جننت حد خبري هزب تجراي جناي يفوت هزب تجراي فرح يفوتن هزب تجراي حساوي يفوتن هزب تجراي حق إنيان جناني يفوتو زوالر زي كاوز هزب يستقالح سلازخونه زوالر زي ونطعم جغناي حوحتون كم ود بنترينا ناي جغانو سبسبي قابز مسرت اوز درجات يسكعزب صح جغانو مسوات خفيلهم زفطروا مسوات خفيلهم اوز درجات يتبصح زغوروا قطعب زغوروا ودبيا خلتا جزء سلستا جزء استجادلوا مسوات زخفلوا أياتنا عنتو يلعب في الزنورو نوحي كدن أبغى كلتشون عصر سلستن زبس حنا نايس أنتت كونات قالسي بعد تجارة لايسي مسفن رحتنا بايس هيه توم عنتو استجلسوا بهوت زي اللو سوات ولدنا أياتنا يوم مرحمو جميل موتي ناي حزي ناي مقتة من سيد تجراي ناي يعطوا عصر بزي محرت استقتله من سي ولد أي ثمال استفترة أطلع على عواتن منفسن نقدميت كأصل ناول السجاجر أنا مسوقات خينا ولد يون نزوكس كحزم أنا عكزم أنا عكينا يزمت أنا جرنت تولدون كقتل الله عصر يقتل الله أي نزيئة من سيد تجراي بدن بغير لا لي واي بدن بغير تعاطي واي جيجن النت
ورثي قلتشن 13 كبابي تي بالثلاثة إنسان ديجري صلاة خوينا نعم بتتان حدا حاجات من أنتلو من أسيت جرينا حرام ريت وردو نيرم بفولي زستاوسو إيفنت سلز وانا خل علا سلز دلوقه حدا جينا جنرال الله زول يسمع تمن سيمو أو أحرطات نات مسرتان نحلوها بقليلو على جمير خجادل نخالن نحله تبور سمعوا جينا زبها الجنرال نعو كركب نابزل له زقع زل له خناتي يعزبني رانا مالتي حست حبريت أيو تفلتت يو امبر ما تقرأ جنرال كلا جينا كلا فرحيل كاتفوليو أيكونن كله تقرأ هاي كلهم مرحتنا نسراويت مرحتنا نهز مرحتنا جانيم أفتوا أنتي دون كل زبها الجنرال جينا اللزول بتعم بولد لي وصينيرو كم مبرق نابدو جنبر زخدوا من أسي وا نابي تخدوا لكم نام مقدار الموز زي تقدروا دون كل زبها الجنرال اللو جينا نحنا مستجينا هنقدرلنا نفوت يقولوا تعلمات عن أصل هاتلا علكا تحننتك كترجاجس هلونا هترجاجس هزواونا تعطيك مسوات مغفالية تعلمها جن زمان سوات زي خفلة أنت خوينس مستجينا زبها المرح جينا نتفصي ما يخف تفصي ما زلنا كونسيبت بتعمي يقرم نيره سلازي هزب تقرأي نهجي جننت تاريخ الله كبري جننت الله كاولدو زورسا تمن سيد ما جينا خون يدلي بجننت كسوا يدلي جينا خبها يدلي وا فرح خادخا ود من كوينه ايزل تقراي وا تقراي كوي لك من كوين خفرح ود من كوين خفرح أبيكو خمس مسألة جينا كوي أديكو خمس مسألة جينا أكو حاوي حفتيكو خمس مسألة مسوا أزخبال جانو كيم سألت خمس جيرام زدم سوسو أو زد الرجال نسح زجورني أنا كو ناتو ليجاسي ناتو أثر تقتيله زعب زلق من إسليكو أنا كو جينا زورسا يتولد مالتي 360 ديجري تجراي بس سألت تخيبا وزلات له جزء حسبت شمونت عمت حسبت تشعت عمت صوتها كيف ليه كابكت مع مقلس نورعي زورف من اسي تسلفوا مش لكو يتوزي بالله وا نابي اخا خطولة اللخا ويلي تقراي كو تدفيرها حواتي كو حرد الوا يدفر الوا من اسي حواتي كو يدفر اللو لو علاو قزعت مريتي كو سألأي توصاص إروو بمرسأي بدليتي مسرت كو ومنقستكو صلاة أفرسوه عدي بصلاة ورد أزنها يلك جرح ورد انت الله نجرح يزورد أنا تسوي إيه تقرأي نسعة توصيها حقه ومنقستي نفتاز نورق ملسو إيه مرحتي دم مرحتي فوسيسو أي ترفن حفزي عوتر ما الرقاق زي لك فتسألمات كزي مالتي جيجنا ولدو كاوي مصي تتباهيلو تعنتو زليغاسو زي كاوي مصي زخبر زي كاوي مصي تتباهيلو كافتم حلفات اياتاتنا كافتو ولدو كافت حلف ولدو زمصي كافتو تግራዋይ بحلف ولدو توم قالستات ندحيز زي مملاس تاريخ عنتو وزقمط وزنورو اتحيزو زمصي تجيجنነት ማለት ስለዚህ ከምዝ መሰለ ባህር ዘለው እዩ ተወለዶ ፕሮፌሰር እንታይል ነይሩ عنتو توم كبرتاتنا ህዝብሲ كل يوم مالت ربعات يوم زطفو يمسلخا ግን ናወለዶ ዝሸጋገሩ እዮም ዝብል ፋክት እዩ ብርቅዓት ቶም ክብርታት ናይቲ ህዝብና ይሰጋገሩ ዘለዉ ምዃኑ መረጋገፅታት ስለ ዘለዎ ቶም ሕዝብሎም ዘለኹ መረጋገፅታት ናይቱ ርጉዕ ናወለዶ ናይ ምስጋር እዩ ቢሄብ ከመይ ቢሄብ ይኸውን ቀደም ወለድና ዝነበርዎ ሕዝ ዘሎ ወለዶን ኣብ ኣከዳድንኡ ኣፈላላይ ደይህልዎ ኣብ ምንቅስቃሱ ኣፈላላይ ደይህልዎ ኣብ ገለ ኩሎም ምንቅስቃሳቱ ትግዜ ዘምጽኦ ናይ ቴክኖሎጂ ግዜ ስለ ዝኾነ ከተዓጻጽፍ ካብኡን ላዕሊ ክኸውን ሓደሽቲ ነገራት ምህዞታት ከተኣታቱ ሓደሽቲ ክብርታት እውን ክፈጥር ግድን ይኹን ዳ ኣምበር ተመበገሰት ፒላር ግን
تحدش ولد حزي زخي زلو زبل موساد تخكل كوني زبل تاشمي زلني وكنديا زي فلت حدش ولد يلن حزي مستر زي حدش ولد يلن عنتو بزيت هو تقمطو نيرا ኣብ ትግራይ ዝተኻየደ ናይ 8 ወርሒ ዕጥቂ ቃልሲ ኣብዚ ናይ መኸተ ክንደይ ኣማኢተ ሸሓት ፀላኢ እዩ ናብ ትግራይ ኣትዩ ትግራይ ፀባብ እያ 3-4 ግንባራት ሰራዊት ተፈጢሩ ኣብዛ ፀባብ መሬት ከም ድሌቱ እናተሽከርከረ ፀላኢ ዘጥቅዕሉ ኩነታት እናፈጠረ ፀላኢ ለሸቢሎ 8 ወርሒ ካብ ትግራይ ተፀራሪጉ ወፅ ዝገበረ ብምስጥር ተወለደን ብምስጥር ህዝብናኒ ሓላውነትኒ ፀላኢ ካብ መቐለ ንሓውዜን ክድምስስ ፀላእኒ ኢሉ ሆ ኢሉ እንትመፅእ እንተሎ ንሱ ብስንቃጣን እትሓልፍ እንተሎ ናይ ትግራይ ሰራዊት እንዳር ሃፅፋ ገይሩ ውሽጣ ነፅቢ ድይብ ነይሩ ሓንቲ ምስጥር ፈተኸ ይትብል ሓንቲ ምስጥር ሳላ ምስጥራውነት ዓዊትና እዚ እውን ተወለዶ ይወርሰሎ ዝብል ነገር موساد تخكل كوني زول حسابي زلني كالي إزباوناتي قدم بزح مسوعات تخفيلي عن توصل زغمط ومرقا ما يدلن أو زوقت بون تحدش ولدو عبي مسوعاتي يخفل الله من تاي من انت هزبو من انت هلونو هزبي أي تفئن هزبي حقيقو أي ترفن مننتو أي سئنن ስለዚህ ኣነ መስዋዕቲ ከፊለ ህዝበይ ከድሕንየ ንባዕለይ እውን ክድሕንየ ትግራይ እውን ከድሕናየ ኢሉ ዝሕርን ወለዶ ህዝባውነት ዝተዓጠቐ ወለዶ ምእንተ ህዝበይ ኣነ ክስዋዕ እየ ናይ ጫፍ ናይ ህዝባውነት ታዘላትን ክብርቲ ህይወተይ ንህዝበይ ከወፊያ እየ ህዝበይ ሰላም ክነብር እዩ ህዝበይ ናብ ልምዓት ክሰጋገር እዩ ህዝበይ ናብ ስርዓት ዲሞክራሲ ህንፀት ክሰጋገር እዩ ህዝበይ ጠፊኡ ኣይነበርን ክቕፅል እዩ ዓብዪ ህዝቢ ኮይኑ እስካዕ ፅባሕ ክቕፅል እዩ ህዝቢ ኢሉ መስዋዕቲ ዝኸፍል ወለዶ ሓድሽ ወለዶ ኣሎ ብተግባር እዚ ኣርእዩ ኮሚትድ ዝኾነ ዝብላዕ ዘይብሉ ዝስተብ ዘይብሉ ጫማ ዘይብሉ ቀሚስ ገይረን ብጾት ኣናእሽተይ ቆልዑ ተጋደልቲ ብጾት ቀሚስ ገይረን ክላሽ ተሓንቂጠን ናይቲ ጅግንነት ኣይንበርክኸን ባህላይነት ወነ ግን ደረጅኡ እስካዕ እንደዚ እዩ ማለት خدان يكونن ጫማ يكونن ቀለበ يكونن ስንቅ يكونن ዕጥቅ يكونن ዘጋድል ዘቃልስ ጅግና ዘብል ንህዝብኻ ዘቆውም ሞራል እዩ ሓቦ እዩ ጅግንነት እዩ ዝብል ነገር ህዝባውነት እዩ ዘሰልፍ ዝብል ነገር ዝወረሰ ወለዶ ብዙሓት ነገራት ምምፃእ ይከኣል ወዲ ከበደ ዓንቶ ኣብቲ ዕጥቂ 17 ዕጥቂ ቃልሲ ዝተኸፈሉ መስዋዕታትን ዝነበሩ ጅግንነታትን የልዕል ነይሩ ብዙሕ ነገር ኣነ ኣብዚ ናይ ሕዚ ወለዶ ከልዕል ይኽእል ምስ ግዜ ናብ ዝርዝር ተዘይከድኩ ይሓይሽ ግን ተመሳሳሊ ኣብ ገለገሊ ድማ ምዕብል ዝበለ መስዋዕቲ ዝኸፍል ጅግንነት ዝኸፍል ወለደ እዩ ኣብቲ ካልኣይ ወራር ግንባር ዛላምበሳ ከባቢ ብኩልና ስለንፈልጦ ብርትዕ ዝበለ ያው ዓዲራት ምእታው ዝነበረ ተጋደልትና ታንክ ብዝባና ትሕልፍ እምበር ህዝብና ኣይነድፍርን ኢሎም ናይ መጨረሻ ግዛዕ ዝገበርሉ ኣብ ወረኻብ ሆስፒታል ፈጢርና ንሱፐርቪዥን ሓደ ማዕልትና ኣብቲ ሆስፒታል ከይደ ከመይ ኣለኹም ብፆት ኣንታ ንዓና እንደይ ትረአዩና መፂኹም ንሕናስ ዕድል ኮይኑ ከይወዳእና እያ ኮይናት ተወጊእና መፂና ደቂስና ኣለና ይኩን ዳ እምበር ቶም ብፆት ኣብ ድሕሪት ዘለው ሓይሊ ውሕደም ኣሎ ዕጥቂ ውሕደም ኣሎ ትኩረትኩም እንደና እግበሩ ንሕና ተወፃና ተዘይወፃና ክቡር መስዋዕቲ ኢና ንኸፍል ንምንታይ ትኩረትኩም ናባና ትገብሩ ዝብል ብጣዕሚ ኢምፕሬሲቭ ኢንስፓየር ዝገብር ከምኡ የላዕሉኻ ማለት እዩ ንዓና ሓውና ሕፀውና ምግቢ ሃውና ቀለብ ሃውና ኣይብሉኻን ካብኡ ንላዕሊ ናፍቱ ግንባር ገፅኩም ግበሩ ብጣዕሚ ዝገርም ማለት እዩ ከምዚ ዝመሰለ ህዝባዊ ኣረኣያ ከምዚ ዝመሰለ ህዝባውነት ዝተሓንገጠ ወለዶ እዩ ስለዚ ታና ዕላማ ፅንዓት እታ ሓንቲ ክብሪ ትበሃል ታና ዕላማ ፅንዓት ያው ዝወረሰ ወለዶ ምዃኑ ሓቂ ዘይሓልፍ ምዃኑ ህዝብስ ህዝቢ እዩ ምስ ህዝቢ ዘይጓነፅ ፀላኢኡ ዝፈልጥ ምስ መን ክዋጋእ ንመን ክወቅዕ ከም ዘለዎ ዝፈልጥ ወለዶ ዓዲ ኣምሓራ ከባቢ ክኽየድ እንተሎ ኣብቲ ከባቢ ሱ ዝተረአየ
إن فاكت تقناي تخاف هزبون زلعلو حق الله هزب محرس نهزب تقرأي كنت أنت تأكل زبدل كايو سلا زي بالكا نحنا سألنا مسألة أد أمبر مساحة سلا زي بالنا ندحن نتكون تطبق نولينا تجارة لا بزخدا جنبار عوض بزرقة جزا بستقص أسرو بوتا ذهب أورنتش نزيع كبتا خيط فنقل نبرت كحلو نبع الخال دحننت كحلو نحنا مساحة مسفتاوي هزب مسحاونا هزبي سأل إيه بلنا هزبي يزبلنا يكور طلع منستر ملس زيناوي مرقصي استلابسو تولدي بقدامي حد مالت هفتم ناي واحد تقالتي حز حد قيدو زمنا ودي سوا كاين وعوع زبل مرحي مرحتي تدي اف مسترقي مسكالي تحايزو يلعل نيرو انا باكل سلاز فلطو باكل سلاز نوركو فصم سب كمي غيرو كمزي يحسو زبل لما علي دنقيصه مالتي امو وفت خباب زي نبره امو زي فلطو امو نتحاوري تاسو خسبسب غزي زي نورو أويركي والله يفلت وإيه زين عاوت سمعنا بيت صحفة العلواي مرحينا يودو كينو زين عاوت سمعنا بيت صحفة 11 ساعة زملالس مرحي كم زي غيرو بتعمو حل نزخونه سراويت كوارد كصرف سمعه بتعمي تسمعني مالت بهاري امي عنتو يغلص نيرو نايز خدع بهاري حدش ነገር አይኮነን ግን ትውልድ ግን ከሙ አይኮነን ናይ ቦታቱ ናይ የታቱ ዝወረሰ ህዝባዊ አተሐሳስባ ዘሎ ንዕላማ ጽንዓት ዝወድም ዝኣምን ትውልድ ዝብል ነገር ክውስኽ ደለየ ሕዚ ነዚ ዝጻባእ ኩነታት ኣሎ ከመይ ትሪኦ ዝብል ጽቡቕ ሕቶ እዩ ህዝቢ ትግራይ ናኢዱ ኣይረኸበን ኩሉ ፀገም ሕሊፉ ኩሉ መስዋዕት ሕሊፉ نزا ناي مخاطر قالسي ክትዕወት ሙሉ ሃፍቱን ንብረቱን ህይወቱን አረኪቡ ብውሕዳት ተኻይዲ ቶም ዝኸሓዱ ሓይልታት ከም ትዝበልካዮ ሕዝ ትኩረቶም ገይሮም ዝኒአው ኣፍቶም ክብርታት ምፍራስ ክብርታት ህዝቢ ትግራይ ከይደምቁ ከይጎልሁ በአንጻሩ ድማ ክሕሸሹ ታርጌት ፉል ኮይኑ نسرح ذل حيلي تفطير الله كند تقرأتو مجمع رياض حيل زي نمرحتي كوقع يزدلي ثم مرحتي تقرأي ناي سراويت مرحتي يكونوا ناي ود مرحتي يكونوا نتوم كبرتات ناي هزون نتوم كبرتات ناي تودبن كتجورو كوميتر زخونو المسوعة تستدعوا مرحتي سلا زخونو مجمع أتوم جاي تقرأتو جيرو يزق على زل سرح زل مالتي وقدام يزوها وزنار مجلسي أب نمجمع زوها وزنار رسم نخالط زوها وزنار رسم كاوك عالم كوص السمع أنت لها أنا بتعمي زجرم مالتي نايس اللي ما يوجس زو على نديس فلتا دفع نمقعد دل أبزير كولو ساعات تجرى لنا جزء إنه دفع زقطلو جزء إنه أو قال هاو دفع وص أو زواج قال له عدلات تبزن ورا اللي جزء سكواتر دفعت كعد الخدس وقت تعرنيرات وقتنيرات له تزاري واحد عبي مرحي بتعمي شم تسمعني مالتي مو مبرد خاتجارينا تجراوي ديو دحنت ناي ود مرحنت خم جمرئو اينورون الى سلاز حسوكو او وشط اينبرن ناي مرحنت سللبونا او تناي تجراوي سنلبونا او وشط اينورون الى سلاز حسب تمرحنت بارتو منم مالت يكونن كن كم تجراوي افت اوانتي كم زي زقبر مرحيلو افوصي خزارب ام ميديا وصيو زخيل سب كن تعيت مورال كم زلو انا بتعمي غيري من مالتي هاوس جنرال تግራይ እኮ 9 ኪሎ ሜትር ድሕሪት ኮይኖም ይዘዋጉ
بسرو وخمي كاير زبل كم عبي مرحي أنا هنت خلوا يزقبني يروي له الحس نشتي هنت خلوا نيرو وخمي مرح زبل نجر هلا أي تم جنرالات مسؤول توداديرهم انت أيام نسو مسؤول توداديرو انت أي ماني زبل نجر ون فلتني يروى عم أبينا يرديس خينام يواجهوا توق شوفوا ريديس كندا إيو سمز واجهوا له ريديس ساينس نسمي يزفلتوه منهم نجري فلتي هذا حالي فوقن بتشوت انترينا استسوى جنرال استسوى العلواي مرح سراويت بفاصل استزربه قليل لي وتسعة تزخوني تسوي استوى جنرال كونرال مرح سراويت أي فلت عندي واه وعش كوب زلام بس هاي حلفني الكو توقعي بدفع وعش قرر ودم بيتي كو توقعي دفع سبرني عقوش قرر زهر كو دفع من تسوي كم يجرو كم زي جرو عقدات زخونو جنرالات كم قاشش مرار فيه زبلني علي بتعميز قرم ولا أنا ما راح تحوحتون من ما يفلطوني بال واه هاوي مسجد دفرتي from the beginning كابس عن جميرو سكعت حزل لو درجة أفت علامة شخيلهم سلسة تقالسو هرس مدوار أختي كيسر حخس أختي كيسر حخا يزول زلو حفنة زرب تحسو نوشتين تسرح خدم ما حموش تسرح ما حمسان حموش تنحسد توصقلو مبرد خسبات يمزياتهم تبل سبعة القيم زياتهم تبل زي مالتها مالت مسيلكا خبر حزبي تግራይ كنت أتأكل ጭንቀት ዘይብሎም ቶም ንውልቆም ዝሓድሩ ንውልቆም ዝሓድርስ ደረጅኡ تعريو زورده مالت هز تግራይ كو يفلطنا اي هز تግራይ مرحت يفلط بوليتيكاو مرحت يفلط وتعدراو مرحت يفلط ሃይማኖታው مرحت يفلط هز تግራይ امرحتو عند عدي يفلط እኮ ጸገም ይውልና መፍለጥ ማለት هز تግራይ ስለዝንዕኡ እዮም ናብዚ ደረጃ ዝወርዱ ዘለው እንበር ይፈልጠና እኮ هز تግራይ ስመመየና ኢልዮም ተዝሓሱ ከምዘ ይሞሉን ንዕቀት እዩ تግራይ ግን ይፈልጠም ዝርዝር ይፈልጥ ህዝብ ትግራይ من ተጋዳላይ ኮነን من ይስሙላ ተጋዲሉ ሞር ንኸውዲ ይሓድር ይፈልጥ ስለዝቶም ሕዚ ኣብ መራሕቲ መሰረት ገይሮም ዝካየዱ ዘለው ቶም ክብርታት ሓልዮም ቶም ክብርታት ህዝብ ትግራይ ሕወሓትን ቅድሚት ክስጉም ክዕንብብ ዝገብሩ ዘለው بقوم بيلك أتقلاليت ناي هلونا هذا تجراي كبرتات هذا تجراي نمدفع زعل مسألة زخونة خمس مسألة نجار الله تمجلس يتزول زله خيو كبرتات هذا تجراي وصل زولو زهدمون كه هدمتمون كيم قال يم كه هدمتمون كيم هذا تجراي جينا يو سنة البنو إلى الله عنده كبرتاتو نبجنا جينا كبرتات يم زلوا هذا تجراي سلسلة متسايب صلاة خويو ناب درجة طفعت نتسقق عن الله وحدث ناودو توافيرو لوجستيك وصحفت قدامي كوينات صلاي زعد في مسبله نشتي قديف وين مصيو شو من تور حفظ ختم حقيو تعاويو تحرك ارتحاتيتو سنه 20 حدا سراويت مساته يقرتحاتيتو بار لوجستيك حسكال دو كتبيلو እንደገና ሆረም መስመጽ ሐድሮን መስያተው ይሉ قديف وين مصيو ታዋን ካተባይሉ አድሮን ኮን ያው ሰማይ سراويت تجراي اسكع دبر برهان مصحو اندي تاريخ الفصمه نسو كن نخورم كيدوس درون دمص سمعوس قديفوا تميسو حزي خديعو اديس ابا خيدو
حرا مريت ترجمو حرا مريت تاي مهانو يفلط ون بايزوي عدمات كون حرا مريت يلن خمس بال ساينس يلن ግን حرا مريت وصينا نقادلنا كله بزي وص كله مقابت وص يواجه له بتعمي زغرمني كصحف انتلو كزارب انتلو نا ميديا وص انتلس فصم حصوت 100% حصوت يزارب ازي مس كبرታት ትግራይ ትግራዋይ ስለዝኾነ እሱ ማለት ፍጹም ዝተባሰ እምባ አንተ አሻብካ ኮይን ካዳ በጣም ብዝገርም መልኩ ማለት ሓደ በጣም ህዝብ ትግራይ ዘኽብሮ ጀነራል ስፎቶ ጀነራል አፍቱ ናይ መኸተ ግዜ ናይ ዋዕሉ ዝኾነ ወርቃው ዝኾነ ታሪክ ዘሎ በቀዳማይ ሓደ ተጋጊ ክዛረብ ሰሚዐ أنا بروفيشنال جنرال يمل شيء ما رحنا هو سمعيس دنسين from the beginning طروت عم صوت أنا الصوت راح نقول من الشاي whatever معرقي هلوه من الشاي عطوا حيل انديزي وداو من الشاي سلازم خمسة حزني هونات نحر واقي حز نحر وصيص من الشاي ካልኣይ ምልሻ ትግራይ ሽጎ ወያነ ትግራይ አንተ ወድ ከበደ ይገልጽ ነይሩ ኣብ ታሪክ ትግራይ ኣብ ቃልሲ ታሪክ ትግራይ ድሙቕ ዝኾነ ታሪክ ዓወት ዘለዎ ምልሻ ትግራይ ታሪክ ዘለዎ ኮይ ኣብታ 17 ዕጥ ቃልሲ ኣብ ናይ ሻዕብያ ኢሮፕ መንዲዮ ናይ ኢትዮጵያ ሰራዊት ነይሩ ጠጠው ቢል ጸንሕ ምልሻ ኮይ ባድመ ጠጠው ቢል ጸንሕ ምልሻ ኮይ ንሰራዊት ኢትዮጵያ እስካዕ ዘርክብ ተዋሽዑ ምልሻ ኮይ ተጀነራል ስኮ 2013 ኮ ባዛላም በሳኸዲ ምልሻ ክመርሕ ምልሻ መርሕ ኮይ ይስባሉ ኢን ፋክት after ሳይንስ ውን ሙቅ ዓኒዮ ማለት ይምበር ጀነራል ኮይኑስ መድፍዕን ታንክን مستعطق صلاي ملشا حيز كواغا اتيو تملشا جغناي مسواء تخفيلو اسكع مጨረሻ ተዋጊ በዛ ደረጃ ዚ ያብጽሑ በመልሻ ቀልድ حزي حزينه በጣም ማለት حزينه ሶ ካፍቶም ክብርታት ህዝብ ትግራይ ውጽ ዝበሉ አታሳስባታት حزي ይፍጠሩለው ዚኦም ሓደጋ እዮም ዋ ደቀ ኣንስትዮ ትግራይ እንትድፈራ انتقتلا مراحت كوينا عبيت كريستيان تحاوي از حلفت كمي غير حزي مراحت حوحات سراويت تግራይ كمي غير تصرف تحاوي از حلفت حانت ون سمعي ያለሁ ለሞነ صحلنا ندو نابلت ابي حميمه مني زعل ما الى اذا انا بصلاه اذا تقلو حقاس حجك تግራይ መጻስ ተቃዋሚት ፓርቲ ክትኮን نع ردأني نتتمال زمارخا صلاص حزبون بصحلنا لا صواعيت تقرب يسمعنا يرى شم زيوم بطعمي كاب تግራዋይነት ዘፈንቀጠ ተሐሳስባ ردي ዘለዎም እዮም መስመር ዕላማ ትግራዋይ ታናይ መጨረሻ ድፋዕያ ኣብ መስመር ትነብር ኣብ ዕላማ ትነብር ተዚ ኮይኑ መስዋዕት ትኸፍል መስመር ዝጠለሙ ኣለው ሓቂኻ ትክክሊ እዚኦም ንኻብዶም ሓድሩ ስለዝወሰኑ ሓድሩ እንተኮይኖም ድማ ግድን ትሕዝብልዎ ዘለው ዝሰርሕዎ ዘለው ክሰርሑ ስለዘለዎም ምክንያቱ ፀላእ ዘፀግዕካ ክትጠቕሞ እዩ ኢሉ ኣይኮነን ካብዚ ቆለው ኢሉ ጣፍ ሸሚቱ ቆሎም ኣይኮነን ወሲድዎም ክሰርሕሉ ናሃቱ ኣፍ ክኾኑ ናሃቱ ኢድ ክኾኑ ናሃቱ እግር ክኾኑ ናሃቱ ርእሲ ክኾኑ ኣብ ትግራይ ወሲዱ ዝቕልዎም ዘሎ ዝበልዎ ዝበሎም ክገብሩ ግድን ይኸውን ማለት እዩ ግድን ይኾን ፀላእ ዝበሎም ክገብሩ ክዛረቡ አንጻር ህዝብ ትግራይ ክልዓሉ ግድን ይኸውን ምክንያቱ ክሓድሩ ስለዘለዎም ክበልዑ ስለዘለዎም ማለት እዩ እዚ ንኩሎም ዝሓዱ ዝምልከት ንኩሎም ዝሓዱ ሓይልታት ዝምልከት ዝገምጋም እዚ ማለት እዩ ስለዚ ሕዚ እግዚአብሔር ሓዚኑ ሕልፍ ኢሎምስ ህዝቦም ክወግኡ ምድላው ዝገብሩ ሰሚዕ ይኾን ደ ይኾንን ፍጹም ዝኸውን ኣይኮነን ምክንያቱ ናይ ሓደ ቃልሲ ዓወት መሰረት ህዝቢ እዩ ፍልፍል ህዝቢ እዩ ዓወት ዝመጽእ ቃልሲ ህዝባዊ እንተኮይኑ
ህዝብ እንተ ተቀቢልዎ እዩ ህዝብ እንተ ተሰሊፉ ጎንኻ ዓወት ዝመጽእ ስዊልካ ብረት ስለዝተ ሓንገጥካ ዓወት ይመጽእ መዓት ውድባት መዓት ጸላእቲ ፈሪሶም ዝተርፉ ህዝብ ስለዘይ ይቅበሎም እዩ ታሪኽ ሕወሓት ታሪኽ ትግራይ እዚ የመላኽት አንቶ ተልዕልዎም ነርኩም 22 23 ጊዜ ዓወት አረጋግጥ ትግራይ ኣብ መዋእሉ ንምንታይ ህዝቢ ከም ሓደ ስለዝኣምነሉ ተቃልሲ ስለዚ ህዝባዊ ቃልሲ ይዕወት ፀረ ህዝብ ቃልሲ ክትዕወት ትሪና ይንፈልጥን ጽባሕን ጎሆ ምሽሽ ኢሎም ሓፊሮም ወይ መጥፎም ወይ መምላሶም ይተርፍን ዚኣቶም ሽኩን ዳንበር ሕዚ ከምቲ ንብሎ ዝነበርና ኣፍቱ ናይ ሕጂ ዘሎ መንገድና ብዙሓት ፀገማት ኣሎ ልዕሊ ኩሉ ሓሶት ትግራይ ብጣዕሚ ዝፅየፎ TPLF ውድብ ከተምህረና ከተምፀና እንተላውን ብጣዕሚ ዝፅየፎ ሓንቲ ናይ ዲስፕሊን ናይ ውድብ ዘይተገምገመ ይዝረብን ሓደ ተገምጊሙ ዘይተደምደመ ይዝረብን ክልተ ተደምዲሙ እከለ ይዘረባ ይዛረባ እዚኣ የውፃእያ ተዘይተውሂሉ ኣይትወፅእን በቃ ትግለጽ ተኮይና ውንስ ንዓዘ ውፅኣ ውድብ ዝወሰኖ ኣሎ ካብዚ ወፃእ ምዝራብ ብናይ ውድብና ዲስፕሊን ሕጊ ይወፅእ ካይ ምጽኻ ትበሃል መን ይልካ ትበሃል ሕዚ ግን ስኡልካ ሕዚ ኣብ ማሕበረሰብና ንሓሶት ዝገልጸሉ ሓደ ባህል ኣሎ ሕምብርቲ ዘይብሉ ይብል ገለገል እዩ ብዙሕ ዝበልዕ እውን ትኾን እያ ትገልጾም እያ ሕምብርቲ ዘይብሉ ይብሎም ወይም ድማ ርጉጽ ካብዲ ይብሎም ርጉጽ ካብዲ ትዘለውን ክትዛረቦ ክትሕሉ ምስጢር ትዝተተግበር ተሓቅውን ምስጢር ክትሕሉ ተሊካ ትሕሉ ወይ ዘለካ ትዛረቦ ይብልካ ውሕድ ሓቅ እንተወሲሕካ እውን ክትጋነውን ይብልካን ዋላ ተውፅእ ተደሊኻ እውን ክትጋነውን ይብልካን ጭራሽ ሓሶት ምዝራብ ግን ነውሪ ኣብ ታሪኽ ህዝቢ ትግራይ ኣብ ስነ ልቦና ህዝቢ ትግራይ ኣብ መንነት ህዝቢ ትግራይ ኣብ ከይዲ ጉዕዞ ህዝቢ ትግራይን ሕወሓትን ሓሾት ነውሪ ህዝቢ ቀዳማይ ሕዚ ዕድሚኡ ሙሉእ ካብ 67 ዓመተ ምህረት ጀሚሩ ዕድሚኡ ሙሉእ ተቃሊሱ ሕዚ ኣብ ቃልሲ እናሃለወ ሰብ እናሃለወስ 2013 ተጠርኒፉ ወፂኡ ኢንፋክት ግቡእና እናተጋደለ ግቡእና ፈጸመ ዋላ ይጽናሕ ነዚኣ ከም ወርቂ ወሲዱ ከሽሞን ሙና ትርኢ ሕዚ ኣነ ዝብል ካብ ናይ ትግራይ ባህሊ ዘፈንገጠ ካብ ናይ TPLF ባህሊ ዘፈንገጠ ኣነ ዙይ ገይረ ኣነ ዙይ እየ ኖት ህዝቢ ዙይ ገይሩ ወይ እከለ ብጻይ እከለ ከምዚ ገይሩ የለይኮ ኣነ ዙይ ገይረ ኣነ ዙይ እየ ኩሎም ነገራት ስኻ ከም ዝፈጸምካዮም ኩሎም ነገራት ስኻ ከም ትፈልጦም ገለገሊእስ ንዝፈልጥ ምግዳፍ እኮ ፍልጠት ይዓርሱ 17 ዓመት ዕጥቂ ቃልሲ ዕዊቱ 30 ዓመት ውዱ መሪሑ ኣብዚ ደረጃ ዝንዘብጽሕ መሪሕነት ሕወሓትስ ኣነኮ ክንድና ተይ ዝኾን ሓሳብ ርእሲ ግዛዕ እኮ የብልን ኢሉስ ይዛረብ ኣነ እኮ ዝበልጾ ኢሉስ ይዛረብ ኢሉ ብቆልዑ ማለት እዩ ኣነ ኣብ ትግራይ ኣነ ይበሃል ቀዳማይ ብጣዕሚ ኢምፕረስ ዝገበረትኒ ኣብ ሕሳስ ጽርግያ ይምረቕ ነይሩ ሕዚ እቲ ጌታቸው ዝመርሖ ዝነበረ መንግስቲ ወይ ከም ዝሓገየ ስለ እንፈልጦ ኣብቲ ከባቢሱ ጽርግያ ከም ዝመሰለ ክጽረግ ክትሓባበር መንግስቲ ክንደዚያ ዝኣክል ኢደአ ተወልን በቲ ናይቲ ህዝቢ ጻዕርን ጅግንነትን ተፈጸመ እዩ እቲ ህዝቢ ግን እንታይ ገይሩ ሽልማት ክህብ እንተሎ ዶ ሪኢኹሞ ነቱ መንግስታዊ ኣካል እውን ሽልማት እዩ ኢንፋክት ንስኻ ሰፍቲ ቁኑዕ መንገዲ ኢኻ እኒኢኻ እሞ ጽባሕን ገውን ትሕግዘኒ ኢኻ በተሓሳስባ ደረጃ ሰው ጎነይ ኢኻ ነይርካ ኢሉ ሸሊሙ ክኸውን ይኽእል እዩ ነቲ ሕዚ ዘሎ መሪሕነት ክኸውን ይኽእል እዩ ህዝብና ግን ኣነ እዩ እዚ ገይረ እምበር ንስኻ ይገበርካን ዘይብል ምዃኑ መረጋገፂ ግን ናይ መንግስቲ ማሕበር ይሽልሙ ኢሉ ኣብ ጎነይ ስለ ዝነበርኩ ኢሉ ማለት ክብሪ ንመን ሂቡ መሊሱ እቲ ምንም ክንድኡ እኮ ትግራይ ሙሉእ እኮ መሰርሒና መሓገና ነርና መንግስቲ ተዝህልወና ዝዓቕሙ ዝሰርሕ ጊዜያዊ መንግስቲ ተዝህልወና ሰው ካብተን ክብርታት ካብተን ባህልታት ውፅእ ኢሉ ኣብ ሸንከለል ወሽከለል
ዝነብር መንግስቲ ክህሎ ሓሲቡ እናሰርሐ ዝፀንሐ ሓይሊ ከምቲ ዝበልካዮ ብዙሕ ክብርታት ምሽርሻር ታሪክ ትግራይ ክመዛባዕ ምግባር ህዝቢ ትግራይ ክጉዳእ ዝፀላእቲ ሓቢሩ ዝሰርሐለ እዩ እዚ ብከመይ ይፍታሕ እንተ ተባሂሉ ሓድሽ ወለዶ ይኹን ትነባር ወለዶ ብቃልሲ ክፍታሕ ዘለዎ ማለት እዩ በቃ ካብ ታሪክና ዘፈንገጠ ካብ መንገድና ዘፈንገጠ ካብ ክብርታትና ዘፈንገጠ ሓይሊ ኣተሓሳስባ ካብዚ መጽ የምፃእ ብቃልሲ ፍታሕ ኣለዎ ኮንፍሮንት ክግበር ኣለዎ ዝብል ሓሳብ ኣለኒ ታንኪዩ ክብርታት ህዝቢ ትግራይ ካብዞም ክብርታት ዝቅዳሕ ክብርታት ሕወሓት ነዚ ዛዕባ ጌርካ ምምያጥ ምዝታይ ብጣዕሚ ኣገዳሲ ዝብል እምነት ኣለኒ ክልቲአን ሚድያታት ዝጀመሩ እስራሕ ኣብ ካልእ እውን ከምኡ ክቕፅል ኣገዳስነቱ ብጣዕሚ ዓብዪ ስለ ዝኾነ ነዚ መድረኽም ዓብዪ ክብሪ እዩ ዘለኒ ማለት እዩ እዚ ኢለ ክብርታት ህዝቢ ትግራይ ካብኦም ዝተቐድሑ ክብርታት ሕወሓት ከምቲ ዓንቶ ነባራት ተጋደልቲ ዝገልፅዎ ዝነበሩ ቅድሚት ዕጥቃዊ ቃልሲ እውን ኣብ ዝነበሩ ክያዶታት ናይ ባዕሎም ዓብዪ ትርጉም ዝነበሮም እዮም ዕጥቃዊ ቃልስና ክንዕወቱን ከምኡ ኣብ ናይ ልምዓት ኣብ ናይ ዲሞክራሲ ኣብ ናይ ሰላም ዝነበረና ጉዕዞ ንሱ እውን ዕዉት ንክኸውን እዞም ክብርታት እዚኦም ዝነበሮም ግደ ብጣዕሚ ዓብዪ እዩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀ ጆኖሳይዳዊ ኩናት ንክንምክት ኣብ ብሄራዊ ምኸተና ዝነበሮም ታራም ብጣዕሚ ዓብዪ ዝኣምን ማለት እዩ እዚ ኢለ እቶም ዓንቶይ ብብፆት ዝቐርቡ ዝነበሩ ክብርታት ህዝቢ ትግራይ ክብርታት ሕወሓት ዝተወሰነ ንምውሳኽ ህዝቢ ትግራይ እቲ ሓደ ክብሩ ከም ክብሪ ክረአ ኣለዎ ክግለፅ ኣለዎ ኢለ ዝኣምኖ ንልዕልነት ሕጊ ዝኣምን ህዝቢ ከም ህዝቢ ካልኣይ ብስርዓት ዝኣምን ህዝቢ ካብ ዝተበጊሱ ኣብ ህንፀት ስርዓተ መንግስቲ ዓብዪ ተራ ዝነበሮ ብሕጊ ብስርዓት ክዳነ ነዚ እውን ዝቃለስ ህዝቢ እዩ ዝብል ምውሳኽ ደሊ እየ እዞም ክብርታት እዚኣቶም ነቲ ሕሉፍ ዝገበርናዮ ቃልስን ክያዶን ናብ ዓወት ምብቃዕ ሓደ ነገር ኮይኑ ንቐፃሊ ባህጊ ህዝቢ ትግራይ እውን ክስኻዕ እዞም ክብርታት እዚኦም እዮም መንገድና ኢለ ኢለ ኣምን ብዙሓት ባህግታት ኣለዎ ገና ዘይተሳኽዑ ዝቃለሰሎም ዝተዋደቐሎም ዕላማታት ኣለዉ ካብዞም ክብርታት እዚኣቶም ወፂኻ ምስኻዕ ዝከኣል ኣይኸውንን ስለዚ ብዛዕባ እዞም ክብርታት እዚኣቶም እንትንመያየጥ ኣብ ሕሉፍ ዝነበረና ከይዲ ንምርኣይ ጥራሕ ኣይኮነስ ንቅድሚት ትግራይ ክትበፅሖ ህዝቢ ትግራይ ዝብህጎ ክንበፅሕ ዓብዪ እጃም ዘለዎም ክብርታት ስለ ዝኾኑ በዚ ደረጃ እዚ ምርኣይ እውን ፅቡቅ እዩ ዝብል እምነት ኣለኒ ካልኣይ ህዝቢ ትግራይ እንትንሓብር ንስዕር ኢሉ እዩ ዝኣምን ፅኑዕ እምነት ኣለዎ እዚ እንታይ ማለት እዩ ኣብ ሓድነት እዩ ዝኣምን ህዝቢ ትግራይ እንተሓብር እዩ ክዕወት ዝኽእል ከሸንፍ ዝኽእል ክስዕር ዝኽእል ዝብል ይኣምን ጥራሕ ኣይኮነስ ኣብ ጉዕዙ እውን ንሱ እዩ ማለት እዩ ካብዚ ክብሪ እዚ ዝተቐዝሐ ክብሪ ቲፒኤልኤፍ ብውዳበ ይኣምን ብሓድነት ህዝቢ ትግራይ ይኣምን ምንጭ ኩሎም ዓወታተይ ህዝቢ ትግራይ ኢሉ ይኣምን ፅኑዕ መርገፅ ኣለዎ ቲፒኤልኤፍ ኣብዚ ካብ ዕጥቃዊ ቃልሲ ጀሚርካ ኣብ ልምዓትን ኣብ ዲሞክራሲ ዝነበረና ክያዶ ብህዝቢ እዩ ዝኣምን
مختنا أنا حزبي إذا أمن سلسل حادنتي نخل نجار مفتحيلو إذا أمن كافت كبرتها حزب التجراي استقدحها إن فاكت بتجوارون زقلت على أساس يركام رئيس قال بس كاب حزي ون صنوع أمنت نكون زقط زلوا الكاموساد كالي كلا حزب التجراي كاب قدم كابت أنتي حساوي يقرب يكاتع أبز حز دقفو يأمن يتجبر يفتصم ينكساس ديمقراطي ودون حوحات دما وساننت حزبي العلنت حزبي صنع أمنة الله حزبي يزوسن حفاش يزوسن زخانة والكسب زخانة أكل بناس أنت حساو جن يقرب وزي كافتهم كبرتات حزب تجراي استقعد إن فاكت كم سرعتون نهزب زسمع نهزب زدامت مدماس نسمع عن طرح يكونس زئزز مريحنتون كلي سرعتون كلي نززك علس بزمن قد زيون بزحات لو تتات زمزة ودوي لك مقماتي كاليو متأسساروني كالي زبل حسب الموسخ دليه سالساي حزب تجراي نفتحين معرنت زقالس زأمن زخبر حزبي عنتو يقمط نيرو نبارنس زي يقبل زي ينبركخ من انت معننتون هلون نكورن كع كل عينة مسوعات الناس زخفل حزبي بارنت أف حزب تجراي كاب دقة زمت طرح يكون زقالس بارنت كاب دقة يمسا كاوشت يمسا تريرو زقالس حزبي كاب دقة نزمصو ناي بارنت ناي وصعا ناي ጭቆና خيدتات افتحلف اتقاو قالسي ان فاكت قدمت اتقاو قالسون አንተው ይግለጹ ነይሮም بتجبر بزغون አጋጣሚ ናመሪሕነት ዝመጹ ተጋሩ እንትኾኑ ክንጭፍልቀካ አይና ክንእዝዘካ አይና ክንረግፀካ አይና እንትብልዎ ነዊሕ ዘይኾነ ኣብዚ ቀረባ ዝገብሮ ሰላማዊ ቃልሲ ምርኣይ ከኣሊ ማለት እዩ ስለዚ ንባርነት ንጭቆና ህዝብ ትግራይ ዝጽየፎ ከም ክብርታት ወሲዱን አንጻር ባርነት አንጻር ግፍዒ ጭቆና ዝቃለስ ካብ ውሽጢ ይምጻእ ካብ ደገ ይምጻእ ንፍትሒ in fact نخالقتون زي من حزب تجراي نوع على طرح يخونه حزب تعامل عبي خبري TPLF كاوز خبر زي كم حدا عبي خبر بموساد بمونان أنصار بحرنت أنصار قفعويان أنصار ጨቆንቲ مرير تجارب لوز جبرة كور مسوعة الناس غفلة فتحن معرنة المنزل رجعت ودي سو تخبري زلهم تأسسار بتعمي عبي إزبل كقروس لزدل خويه قال تجراوي أبزحلو يحلو أبزخوانه خوابي زبصح بدل يكون صبغ نجار معري يسمعه معري حمو زبط عم عبي خبري أبزحلو يحلو الحركة TPLF أو عتقاو قال سنورينا كابج أفش تجرا خميدي توديو 5 قالسة أما ختون ريناي كابج أفش تجراي كم توديو 5 قالسة in fact إذا خبرزي بتعمي عبي خبر مخانو كم مدون كم هزون تجراي بسألاتي انتورر أبز جنوسايد أو خنات أبهراو مختنا أو أوروبا زنبر أو أمريكا زنبر أو حالة عدتات زنبر تجراي بتعمي أو زمتشوا منام تولو مالتي تجراي أنت نكا مرام تنكا مرا أنت نكا سمين دو أو كله سأل أي عبيه هالو بزي قدس مزهم كلهم نجارات قديفو أنت هزون عدون ما تقول زجادل كبر مسوات الناس زخفل تجراي إذا بتعمل عبي خبري
نقصالون تعقيو كخيد زغبوي بخالي افتعتقاو قالسي بس عينت بتعم عاي خبري عينت بتعم خور بعلامة استأثر صنع قال كيدان هيوت كاون تخفللو فولي محزنت بتعم عاي خبري ازي افتعتقاو قالسي ود خبن عنتو يገልጽ ነይሩ بتعمي بزقرم ማለት ንኹታ ኣምኖ ክትሰምዖ ተለኻ ንባዕሉ እምበርከ ከምኡ ዶ ኢልካ ንባዕልካ እንትን ክትገብር ትኽእል ብጣዕሚ ፍሉይ መለለይ እዚ ከም ዘሎ ኣብዚ ናይ ሓዚ ወለዶ መኸተውን ርኢና እዩ ፕሮፌሰር ብዙሕ ግዜ ይጠቕሳ እዩ ኣነ ክስዋእ ንስኻ ፅናሕ ዝብል ዝያዳ ንስኻ ክትጠቅም ስለ ትኽእል ህይወቱ ዝኸፍል እዚ ክብሪ ህዝቢ ትግራይ ክብሪ ሕወሓት እዩ ከም ወለዶ ከዓ ተሸጋጊሩ ብተግባር ተወለደውን بتكبر رينا هنا مالتي لذي زي كم عبي كبري كولدنا ولدهم نتسجع خير زلوا إلى كقمة سلسلة الأخية قال أو تبيلف نعلامة منبار مالتي الهزم منبار مالتي نعلامة كل عينة مسوعة النت مخفال بخالق تخجل صار خالق كون خيلي نقول كأو علامة خون بزحنا جر مجبار نريء أنس لزلنا كم تبيلف نعلامة منبر عبي خبري كل نجار تحت علامة مالت كل نجار تحتنا هزب ربحة بيلوز أمن كم كبرون أول تاز ساقر بتجبارون إذا خبر زي كنعوات لو تتحت كنامت عبي كده عبي ترى زلوا أيو زبل أمنتونا لني مزيز تحز سلطان ننهز بربحة زبل كبرت بيليفيو أو كلهم جزعت مالت بارت سلا الله ودو سلا الله ومنجس سلا الله خنا كم يجبر مالته خنا كم وخمسة يجبر أو حلفة توارح قال بزخنا قات أمنا سلطان موسى أكلت انتهي خمس جورون رينا هنا مالتي نهزم منبر نروح حزم الكلاس نزرع حزي كل عينات مسوعة النت مخفال زبل عبي خبرت PLF نولدتات وانت شغاغيرو عدو انت دفر أبز هاللي تهلو عدو زغون أكل تخون عدئي يلو زأمن تقرأ لاي ولدو زغونة تقوال نسيت انت دفر حفته يلو زك ألس تقرأي كافز بتقرأي زقدح كوري PLFون زورسو نولدتاتون زحلف زلو بيجبوت عاوزنا يحزم ختنا زرعنا يون يزول حسب كقرب دليه زوم كبرتات زياتهم كبرتات حزب تግራይ كاوزوم كبرتات زياتهم تبيلفون قديح بموساد كبرتات تبيلف نخونو in fact أنا يتبيلف طرح تحصيرهم كيترفو ولدتاتون كوننوم كركوهم أم مقبار صبوا أسرح تسريحهم يوم إلى أمن ناي وعنو تسأجم كسر حز جبوه كنت تخسر حز جبوه كنت تخلف جبوه حلف يزول منتجن يا باللين إذا خمسة الله خينو حزز الله تبوت خناتات حزز الرأي الله تسأجمات مسكبرتات حزب تجراي مسكبرتات حوحات زجوانا سو أكايداتات مرأيهم مفتح مقماطمون أقداس إلي أمن أنا إسكاز الرأيهم زبل أمنتوني واللين تحدى بتعم كريتيكالي خرق ذو اللوز مثلني حزب تقراي انت حبر انت ودب
حدنته تستم يزعوت اللي إذا أمن تاريخ TPLF كم إزاري نحزم خاتنا ونسي إزاري أو كنا راح يكونن أو سلام هم لمعة أو ديمقراطي نسي تمواضع جن بأنصارو حدنتنا خشرشر كنبتاتن فرخرخ خنبل أو كواياونت عبد حرت جزينا خنا طفء زنقص راسو أكلات له دقاو تجورا ما يكون طعم حزب تجراي أخبيرو حبحبو عويو أنت PLF حبحبو عويو أبزل على مريحنات درجة زوجهم كي تعرفوا أبزل مداي بتعاملوا تفتسات فوق جوري خاطري مالتي حزب تجراي نبارنا زي قبل زي مبركخ حزبي إذا خبريو بتجبرون زقالات أي جن بتعامل زجر مالكو زي تصبيون قجليو كم عدلون قجليهم ما راحتي حزب تجراي نايم خان عدل زرخو حزب تجراي سعور زخانة سنة لبنا خونن كم بركة كسكون مسألة تحاورهم بعتب كسر طريق مالتي نتنايو علم سعور زخانة سنة لبنا نسألاتي زتن بركخة يتفصم زي بركخ بارن زي قبل حزب تجراي كوننا كم بركخ كسكون بعتب يسرح طريق مالتي يتفصم الساعة يكونن حزب تجراي حدنا تستيمو نبارنتن نقف انشقونان كما خمس قالس I think نسوم نزسحتوا يمثلن جن صريحهم اليوم أو وش تجراي خوينهم صريحهم اليوم كاب تجراي هذه ممون زي مسرح زلهم مالتي سلازي نزيفة اللي تكاب زي نحسيها من كلاس كاب كله تسوي تجبر يلي أمن حزب تجراي بناء حزب الثاني أمن بسرعة أمن بحقي أمن جندما كاوش تزوجون كي ترفع أنصار وسانة حزب زكالسو أنصار لا علاونة حزبي زنك أساقسو أنا النت زقدمهم ملك خنقسو زنك أساقسو حيلتات كعلو وزي بزغنا والكسب طرحت تقولت أو نيكو خونن مالتي ما أنت ربحت تجراي ما أنت حزب تجراينا نقالس يلوم زمحلو زتحلو قالوا دواتو نوزي ترخوا ميخا لذي وسانا حزبي يو زبل صنع أمنت ما حزب تعمل عقداسي كاودوت أزجبر من قصاص نعم حدا جازأتون سلزخنا تصنع خام كلاس مفتح إذا الأمنة لني نروح حزب مقدام علامة منبر كل عينة مسوعة النت مخفل تعرفوا نولكم نولك أروحهم زقاي ولك أسبات رئينا هنا زخنا أمرار حد درجة تقميتهم حزب تجراي بزجورو صنع ألسي كاب تجراي هاديمهم أوديسا عريدهم زت حساس بازي زخبر زي كوكا زنك أساس حالتها اللو نزب زجباء مردا عقداس يزبل صنع أمنت علني حزب تجراي قداي تجراي نزخون أكل حليفة هبن ربح تجراي نزخون أكل حليفة هبن صنع أمنتي إذا خاص صنع كبرت PLF ذك على سؤال زوادة قلي
نبهراوي ربح حزب تجراي نبهراوي ربح تجراي كل عين اسمه سواء سنة زخف الودب تهزب خا خم حزبي زي افتعت قالسي قبو مسوعتنت واقع خفيلهم أما ختنا كور مسوعتنا زخفلوا ما راحتون كم أبنتي قارون يرم عنتوي تخكلي قال أتمنى أسيم كم روح حزب تجراي روح تجراي نواقع دقا زقرب زخانة يكون أكل نزز عجس نزز سكم كل يوملون زي مزخان كاب كبرتات حزب تجراي كاب كبرتات حوحاتون من نسأل موسى إزول أمنة لني أو زي ما دا يزخونا نجار الموسخ فلاي أب كهرباء نسمعهم حدا نجارات نيو قال ما راح تتجراي زنورو نام ميدياتات نام نايت ميدياتات وتصيهم of course شفت علامة نقلن مستسألون تسلفهم أنصار بهرا وربحة حزب تجراي انتنقسقسو بعتب انتصارحو بميدياتاتون عبي منقسقاس نتقورو نري عنتو هيوت تقلص نيرا قدم حدو نيرك خون خليو باندانتو نيرك خون خليو حزز الرأي زلو بانداتات نتسألون زنعقو لعل تسألأ خوينهم حزب تجراي كبرس كمبركخ وداوتات خفرسو زي ما راح يخترف فحفح يلخبتن سألأ أخ عموتشو بايتا خفترلو قتلنا ليتن كسر عند اليوم مالتي I think زيوم نحزب تجراي استحولوا يوم زول أمنته يبلين جن تاي كبل زدلي نظام حساب زياتهم مدقفو بزي سراسر وسن أكلون أيسان زول أمنة سلزلني زي بتعمي نخبرتات حزب تجراي ون زي صعبة نخبرتات حوحاتون بتعمل زبوانات in fact تجراي ون نابز خف حماع نجر زقت من جديو سلازي حزب تجراي نتوم مسمعت عدتات تشاريخهم كم بركخو زتنك أساق صحيلتها زي تنبركخه يقدو زي هذا بس يوم نش نفيز بال حسب أمنتني يبلين جن كم تجارو بزقبة ترديها مكلاس يدلي إزبل أمنة لني زخونا حدا ما راح تجراي زنورة لا لا وجزاء تجراي 400 زم حدرو يم حدرو بزي قدس يلو بدفرس زارب تجراي مسمع بتعمل زادنسو ناتي عرض تجراي زخونه كل عينة مسوعات الناس غفل زلوا سراوي تجراي نمبتان نسرح لنا يلو بزي سخفتها بداوي زارب تجراي مسمع بطعمي غتحزن نوتهم كل عينة مسوعات الناس غفل زلوا جاكانو مراحة سراوي تجراي نوتهم أو قوامهم صنيعهم هزاو علامهم تحنقيتهم زق على سزلو مراحة تجراي متصلقة تحوير بزي سخفتها كون قاشش كراسح كتسلم انت ريت اللي حبط عمي هتحزن نزي قبوق على سمكاد يدلي إلو الإمنة كاب زخوانة تجراي
إذا خيدي تجراي بزي ما راح تترف تجراي بزي وداوخ تترف حزب تجراي فحفح قبل عقمتاتو خبتاتن أدادات ألا أتخون مستحق أنا من قصقاسي نزي أمريكا تريركا مكلاس يدلي زي الأمنة لني أنصار سراوي تجراي زجبر زخونة يخون سلامة من قصقاس كله تجراي كابج أف I think أمنته إلى إذا أمن جن حسابي قال إسرائيل زل خطر حي زقروا زل خمر أمنت نوسوك كف تجراي إلى إذا أمن نزي أبزي زد رادر نزي حليف وزهب أكلون سلزه اللي حزب تجراي قفعويان وررتي جونوسايد انتفتصملو أفتقوانا مرار حزنورو جنتا قرص وان سمت أترحريحهم وزهادمو قالوا الكسبات حزنا ميديا قريبهم كزارون سمع لنا نتقول عينة مسوعة الناس خفالة سراويت كتسألمو ناتمس هزو خوينو كورو مسوعة الناس كل عينة مسوعة الناس خفالة ودب حوات كتسألمو خفرسو كسرح نريق لنا مالتي توزيل كنجرز جبوا باندات خوين باندا يخن قالوا سيز جبنا حزب تجراي تعلموا زه هذا من تخوين هذا ما يخن قالوا سيز جبنا زه هذا أنصار حدنا حزب تجراي زنك أساس أكل كابزو خونا خباب يمسا كابزو خونا خباب يمسا تجراي نتنا بمقدام حدنت ناس تيمنا خن مكتو يزقبا زبل امنه لني اموداتا ازوم كبرتا زياتهم نا ولدن خالفو بزقباون كنبرو هياو كوينم كقصلو انشنالايز كغبرنيو لول امنه لني كم تكال كسرحو يزقبو عابي نجار يزبل امنات سلازلني ثانك يو صبوما اغايشنا ياو سفح زبله بزعباناي كبرتات حزب تግራይን ودمنا حوحتنا ملكيتهم سفح زبله مبريهم رايهم نفتنا موداتا زخونه حتونا كناتوينا كاساون توسنه قصيل خلا يخمو بوانانت تفتن كبرتات ناي حزب تግራይ خمي عقبنا ينكن زبل توسنه بروفيسور يدون ود كبده تግራይ توتون توسنه حصرتي سلسله دقيقه زخول غزي وسيدنا سيزخنا حدا حزبي كالي حزب زفاليو بزح نغرات كل خيلي بقندو جن ات رقيق نوات نبلو تاريخو ባህሉ ክብሩ እዩ ሓደ ህዝብ ታብ ካሊ ህዝቢ ሓደ ወደብ እውን ካብ ካሊ ወደብ ዝፈልዮ እዚኣቶም እዮም ሕወሓት ب1997 ናብ ሜዳን ተወርድ ቶም ቀንደ ፈላላይ እዚኣቶም እዮም እንታይ ከም ዝግበር እንታይ ከም ዘይግበር ፈሊኻ ምኻድ እዚኦም ሕፅር ብዝበለ በቶም ክብርታት ክትጠቃለሉ ዝኽእል እዮም ወይ እውን ህዝብ ትግራይ በመንነቱ ይዳራደረን እንትንብል ታሪኹ ባህሉን ክብሩን ማለት እዩ ስለዚ ንቀጻል ወለዶ ኣብነስ ንቆ ነገር እውን ተዛዕበየ ነገር ዚኣቶም እዮም ክእለታት ፍልጠታት ኣገደስቲ እዮም ነናይ ሞይኡን ነናይ ዝውዕለሉ ዘሎ ግን ኩሎም እዚኦም እንታይኦም ዝብልዎ ድላዩ ዓብይ ህዝቢ ዋላ ተወለደ እንድሕር ታሪኹ ዘይፈልጥ ኮይኑ ልክዕ ከም ኣብይኦም ተገንዳሲ እዩ 2013 ዝኹሉ ምስኮነ ንቀደም ክትዳራበሽ ትኽእል ኢኻ ግን ናብ ክብርታቱ ተመሊሱ ታሪኹ ዘኪሩ እዩ ሰገጥ ዝብል ናፍቱ ነብር ዝመልሶ ስለዚ ብዙሓት ተተንቲኖም ኣለው ተሓደ ህዝቢ ትግራይ ተስፉ እዩ ኩሉ ሻዕ ኣብ ደቕደቕ ጸላም ኮይኑ እውን ድሙቕ ብርሃን እዩ ዝርኢ ኩነታት ከም ዘለዎ ጥራሕቲ ኣይኮነ ከም ትኾነ ዝኽእል ገይሩ ዘመዓዱን ይከኣል እዩ ኢሉ ዝኣምን ታሪኽና ብዕል እንድሕር ሪእናዮ 67 ካብ ኣፍሪቃ ካብ ደቡብ ኣፍሪቃ ቀፂሉ ሓይሊ ዝነበሮ ደርጊ ምፍራስ ይከኣል እዩ ቁኑዕ ዕላማ ሒዝካ ካብ ኩሉን ላዕሊ ከዓ ህዝባውነት ማለት ዝኾነ ይኹን ህዝቢ ዝጠቅም ነገር ካብ ድላይ ምፅኣ ሓንጎፋ ኢልካ ተቕበሎ
ካብ ድላዩ ኩርናዕ ይምፃእ ንህዝቢ እንድሕር ዝጎድእ ከዓ ትነፅጎ ምስዚኣቶም ብዙሕ ሻዕ ዘይዘረበሉ ግን ሪል ኣብቲ ህዝቢ ዘሎ ክብሪ ህዝቢ ትግራይ ልዑል ናይ ፈጠራ ክእለት ኣሎ ካብ ቀደመት ሒዝና ክንርኢ ተለና ዝኾነ ይኹን ማሕበረሰብ ፊደላት ቀሪፁ ቃላት ፈጢሩ ቋንቋ ንሱ ጥራሕ ኣይኮነን ናይ ትግራይ ኣሃዛት ግእዝ ናይ ባዕልና ሶኢሎም ንስእሊ ንምልክት ወይ ከዓ ናይ ምዕራፍ ቁፅሪ ንኽበሎም ኣይኮነን ኣብ ናይ ኣኽሱም ስልጣነ ሓወልቲ ኣኽሱም ንክትቐርፅ ምህንድስና ክትጥቀመለካ ምህንድስና ንክትጥቀም ልዑል ናይ ሒሳብ ክእለት የድልየካ እዩ እዚኦም ከዓ ብኣሃዛት እዮም ዝትግበሩ እዞም ናይ ፈጠራ ክእለታት ንኣብነት ናይ ኣጋዚ ኦፕሬሽን ድሕሪእናዮ ትፈጠራ ንሱ ብካሊእ መልክዑ እዩ ተተግቢሩ ታብ ምንጋጋ ፀላኢ ክንዲ ዝኸውን ሰብ ከምዚ ገይረ ከውፅእ ክእል ይከኣል እዩ ኢልካ ብልዑል ምህዞ ዝተወገነ እዩ በብእዋኑ ከምኡ ዝበሉ ዓበይቲ ናይ ምህዞታት ኣብቲ ማሕበረሰብና ዘለው እዮም ንቐፃሊ እውን ናብ ንቡር ክንምለስ ተለና ናብ ብራኸ ክንሓኩር ተለና ቶም ቀንዲ ንተኣማመነሎም ንሳቶም እዮም ብልዕልነት ሓሳብ ዝኣምን ህዝቢ እዩ ከም ህዝቢ ማለት ደርማሳይ ዝኾነ ሓሳብ ደርማሳይ ማለት ዘይንካእ ዝመስል ዝነክእ ሕልኽልኽ ዝበለ ፀገም ዝፈትሕ ሓሳብ ሒዙ ዝመፀ ሰብ ሓንጎፋ ኢሉ ዝቕበል ህዝቢ እዩ ብግልባጡ ከዓ ስለዚ ብሓፈሻ ኣብቲ ልሂቅ ትግራዋይ ካብ ካሊእ ፍልይ ዘብሎ ነገር ኣሎ ክብርታቱ ካብቲ ናይ ማሕበረሰብ ክብሪ ዝተላቐቀ ኣይኮነን ኣብ ብዙሕ ናይ ኣፍሪቃ ዓዲ በቲ ዝነበረ ባዕዳውያን ወረርቲ ዘሕደርሉ እቲ ሶሻል ካፒታል ንብሎ ማሕበራዊ ምትእስሳር ተበጣጢሱ እዩ ስለዚ ብፍላይ ዝተማሃረ ካብቲ ክብርታቱ ካብቲ ናይ ማሕበረሰብ ብዝተወሰነ መልክዑ ተላቂቁ ትርኢኻ ኣብ ትግራይ ግን ትንቐፃሊ እውን ዓብይ ተስፋ ዝበካ ዓንቶ ዝግለፅ ዝነበረ ትግራዋይ ኣብዝሃለዎ ይሃሉ ድላይ ብርኪ ትምህርቲ ይሃልዎ ወይ ድላይ ሃብቲ ይሃልዎ ወይ መዝነት ይሃልዎ ቶም ክብርታቱ ካብ ናይ ህዝቢ ትግራይ ክብርታት ስለዘይተላቀቁ ኩሉ ሻዕ ሓሳቡ ኣብኡ እዩ ሕወሓትን ህዝቢ ትግራይን ሓደ እዮም ሓደ ይኮኑን ዝብል ዘረባት ሰምዒኻ እንታይ ማለት እዩ ብቁም ነገሩ እዚ ክብርታት ሕወሓት ክብርታት ህዝቢ ትግራይን ሓደ እዮም ነቲ ክብርታት ህዝቢ ትግራይ ሕወሓት ናብ ዝለዓለ ብራኸ ኣብፅያቶ ሓደ እዮም ሓደ ይኮኑን ዝብል በዚ እዩ ኣብቶም ክብርታቶም መፈላለየ ኣለዎ ድዮም ስለዚ ክብርታት ልክዕ ከም ወርቂ ኣብ ፈታኒ እዋን እዮም ዝፍተኑ ብሓዊ እዮም ዝፍተኑ ኣብቲ 17 ዓመት ሕወሓት ነቶም ቃልስታት ህዝቢ ትግራይ ክብርታት ህዝቢ ትግራይ ናብ ዝለዓለ ብራኸ ኣብፅሓቶም ማለት ዘይከኣሉ ዝመስሉ ክትኣምኖም ዘፅግሙ ገገሊኦም ብካሊእ መልክዑ ከልዕልዎም ንርኢ ኢና ግን ሪል እዩ ኣብ ሓደ መፅናዕቲ ዝረኸብናዮ ብትክክል እገለ ዝበሃል ምስኡ ዝነበረ ዝያዳ ፊደል ዝቆፀረ ስለ ዝነበረ ማለት ክንደይ ጀጋኑ ተሰዊኦም እዮም ኩሉ ትግራዋይ ንትግራይ ይጠቅም እዩ ግን ታ ሓንቲ ኬዝ ዝረኸብናዮ እንታይ እያ ካብኡ ዝያዳ ዝተምሃረ ስለ ዝነበረ ንስኻን ተፀኒሕኻስ ንትግራይ ዝያዳ ክትጠቅም ትኽእል ኢኻ እሞ ኣነ ክስዋዕ ኢሎም ንመስዋእትነት ባዕሎም ዝቕርቡ ክትኣምኖ የፅግም እዩ ኣልቱሪዝም ዝብልዎ ብዓለም ኣብ ገሊኡ ሃይማኖታት ኣብ ገሊኡ ግዛዕ ዝንፀባረቕ ኣሎ ግን እቶም ክብርታት ቃልሲ ህዝቢ ትግራይ እቲ ታሪክ ከምዚ ዓይነት ሰብ እውን ከፍሪ ዘኽኣለ እዩ ሕዚ ኩሉ ሻዕ የልዕልዎም ነይሮም ብፆት ዝተፈላለዩ ኣመራርሓ ዝነበሩ ከምዚ ዝነበሩ ዓንቶ ወዲ ከበደ እውን እታ ናይ መምህር ገረኺዳን ዘረባ ኩሉ ሻዕ ዝብልዋ ካብ ክብርታቱ ዝረሓቐ ሰብ ልክዕ ከምዚ ኣብ ገዝኡ እናሃለዎ ጎበዝ ሓላው ዝነበረ ከልቢ ታብ ገዝኡ እንተሪሕቑ ወይ ዝመፀ ዘባርሮ ወይ እውን ንሱ እና ዝኾነ ነገር እናሃበ ድላዩ ዝልእኾ ከምኡ ዝኸውን ክንግረም የብልናን እንድሕር ካብቱ መትከል ካብቱ ዕላማ ካብቱ ክብርታት ወፂኦም ምርሶዖም እዩ ዝሕሽ በብመዓልቱ ብዝበልዎ ክብሉ እዮም ገና ዘረባ ይውዳእን ታኽእለቶም ሰ ግን ሓቅነት ከም ዘይብሉ ከዓ ብፍላይ ህዝቢ ትግራይ ክነዓቅልዎ ማለት ኣይኮነን ክምከት ኣሎ ዘይምዃኑ ማለት ብዛዕባ ምሽጥር ምዕቃብ ከም ሓደ ክፍሪ ኢና ንዘራረብ ዘለና ሕዚ ዘራርበና ዘሎ ግን ምሽጥር ምድሕድሖም ጥራሕ ኣይኮነን ዘየለ ዘይምሽጥር ሕሰት ግን ክሳዕ ክንደይ ክዕቁሞ እናበልካ ፍቆዱ ትንስንስ ሕሰት እዩ
ናይ ፈጥራ ክእለቶም መብዚ እዮም መረጋጊጾሞ ስለዚ ከም ዝበለ ንምንታይ እዩ ኢልካ ክትንትኖ እንተለኻ ካብ ክብሩ እንድሕር ተላቂቁ ከምኡ ዝኸውን ተፈጥሮአዊ ብአብርሃም ያየህ ካልኦት እውን ግዛዕ ገሪሙና ነይሩ ሽዑ እምበርደ ተጋሩ እዮም ሕዙን ከምኡ ይበሃል ኣሎ ትክክል እያ እምበርደ ተጋሩ እዮም ማለት ናይ ትግራዋይ ክብርታት ዝተላበሱ ድዮም ምክንያቱ ከም ተጋሩ ክብርታት ኣለና ኮምፕሮማይዝ ዘይንገብሮ ሚኒመም ታብዚ ኣይጣሓስን ድላይ ይኹን ግን ክሳዕ ክንዱዚ እኳ ይወርድን ትግራዋይ ኮይኑ ክብርታት ሳቶም እዮም አባል ሕወሓት እዩ ተልካ አባል ሕወሓት ኮይኑማ እዚኣ ይሰግራን ንሱ እዩ ክብርታት ማለት በዚ ጉባኤ ድሕነት ኣቢሉ ምስተ ሕወሓት ናብዚ ብራኸ እዚ ንምውፃእ ኣብትገብረ ኸይዲ ክሳዕቲ ማለት ተፈላለዩ ሰባት ክፅሕፉ ንርኢ ኣለና ንባዕልና ንድሓን እዮም ዝብሉ እምበር ብዛዕባ ህዝቢ ዘይግድሾምን ሓደ ሰራዊት ንህዝቢ ክከላኸል ተኮይኑ ንቀደም ክህሉ ኣሎ ሰራዊት ተስልጥኖ ክህሉ ትገብሮ ንቀደም ዶ ድሕሪኡ ከዓ ቅደም ሰዓብ እውን ኣይኮነን ስለዚ ኣብዚ ብውን እናተረድኦም ማለት ጠፊእዎም ኣይኮነን ግን ትናይ ስለዝኾነ እዩ ብምሉኦም ጸላእቲ ኩሉ ሻዕ ዝሓለፈ 50 ዓመት ቀንዲ ርብርቦም ኣብ ሕወሓት ዝገበረሉ ምክንያት ተን ዝበረኻ ክብርታት ቃልሲ ህዝቢ ትግራይ ኣብ ሕወሓት ኢንስቲቱሽናላይዝ ኮይነን እየን ትካላዊ መልክዕ በዓል ዋና እንሄወን ሕዚ ሕወሓት ትህዝቢ ከዓ ብኣውርኡ ስለዚ እንታይ ይገብሩ ንክፎክሰሎም ህዝቢ ንምጥፋእ ንቀደም ወቅቲ ውድብ ይረባረቡ ተተሳኺዑሎም ብዙሓት መፅናዕታት ኣለዉ ከም ትግራይ ዝበለ በዝሒ ህዝቡ ብዙሕ እዩ ዘይትብሎ ዝተወደበ ህዝብን ዝተወደበ ልሂቅን ተልይዎ ጥራሕ እዩ ዝቕፅል ናይ ምጥፋእ ሓደጋ ኣሎ ስለዚ ንኸጥፍኡ ታረብርብ ዝገብርዎ ኣብ ሕወሓት እዩ ስለዚ ርድኦም እዩ ስለዚ ናይ ሕወሓት ምህላው ሕማም ርእሲ ይኾኖም ማለት እዩ ከም ድላዮም ክገብሩ ስለ ዘይኽእሉ ብጉባኤ ድሕነት ምስ ሃለወት ብዝሓለፈ 8-9 ወርሒ ብዙሓት ስራሕቲ ተሰሪዖም እዮም ኣብ መዋእል ትግራይ ፍልይ ዝበለ ኣገባብ ቃልሲ ብፍላይ ኣብቲ ብወፍሪ እምቢታ ናብ ዝለዓለ ብርኪ ዝዓረገ ቃልሲ እንታይ ንሰማዕ ሓደ ሻዕ ሰዓረን ተሰዓረን የለን ግጥም ነይሩ ዶ ይነበረን ሓይል ግጥም ነይሩ ሰዓረን ዘይሰዓረን ኣሎ ዶ ንኽትብል ኣብ መንጎ ንመን እዩ ነይሩ ትግጥም ንሱ እንተይተረድአካ ስቑኢልካ ሰዓረን ዘይሰዓረን ሰባት ኣይኮነን ኣብ መንጎ ሓቅን ሕሰትን ዓብይ ግጥም ተኻይዱ ኣብ መንጎ ክብርታት እዩ ኣብ መንጎ ብሄራዊ ክብርኻ ምሕላውን ብሄራዊ ክብርኻ ንዋጋ ዕዳጋ ምብፃሕን ዓብይ ግጥም ስለዚ ሓቅን ሕሰት ስዒርዎ ሰዓረን ተሰዓረን ኣሎ ብደንብ ገይሩ ኣሎ ክቕፅል እዩ ንስውን ስለዚ ትግጥም ኣብ መንጎ እንታይ እዩ ኢልካ ምርዳእ ኣገዳሲ እዩ ምስ ማለቶም ከምቲ ዓንቶ ዝበልናዮ ክብርታት ምስ ሞራላዊ ተሓታትነት እዮም ዝኸዱ ኩሉ ሻዕ ሰብ ምስ ባዕሉ እንሄ ንሕሊኑ ተሓታት ክኸውን ኣሎ እንድሕር ካብዞም ክብርታት ተላቂቕካ ከምቲ ንሰምዖ ዘለና እዩ በቢ ዝኸድካዮ ስኢልካ ክትንስንስ ትኽእል ኢኻ ሞራላዊ ተሓታትነት እቲ ናይ ቃልሲ ህዝቢ ትግራይ ዘርእየና ግን ሰብ ይርአኻ ብዘየገድስ ገይጋ እንድሕር ነይራ ክትእረም እንተልይዋ ንብፆትካ እውን ካንፁኻ ምእንቲ ሞራላዊ ተሓታትነት ስለ ዘለካ ዋላ ይርአኻ ከምኡ ኣጋጢሙና እዩ እንድሕር ታፍቶም ክብርታት ተላቂቕካ ግን ውድቀት መወዳእታ የብሉን ምንክርራው መወዳእታ የብሉን ክቕፅል እዩ ስለዚ በቲ መንፅር ንሱ ምርኣዩ ፅቡቕ እዩ ስለዚ እታ ሰዓርን ተሰዓርን የለን ኣብ መንጎ ክብርታት ግጥም ነይሩ ህልኽካ ዘውድእ ግጥም ግን ሰዓርን ተሰዓርን ብደንብ ነይሩ ሓቂ ብሕሰት ተሳዒሩ ብሄራዊ ክሕደት ንብሄራዊ ረብሓ ጠጠው ዝብሉ ተመኪቱ ምሽጥር ምድሕዳሕ በቲ ምሽጥር ዝዕቅብ ክንዲ ዝከኣል ተመኪቱ እዩ ስለዚ በቲ ቅኒት ንሱ ምርድኡ ፅቡቕ እዩ
ስለዚህ ሎም እዚኦም ካብ ወለዶ ናብ ወለዶ ክመሓለፉ ኣለዎም ትክክል እዩ ታሪክና ባህልናን ክብርታትናን ነዚ ትካላዊ መልክዕ ኣትሒዙ ዘሎ ውድብ ሕወሓት እዩ ሕወሓት ከዓ ዝያዳ በቲ ፕሮጀክት ኦፊስ ይፋ ክኸውን ይኸውን ግን ዓበይቲ ናይ ሪፎርም ስራሕቲ ይሰርሕ ኣሎ ካብቶም ናይ ሪፎርም ስራሕቲ እቶም ቀንዲ ብዙሓት እዮም ፖለቲካ ኣሎ ካልእ ኣሎ ተሓደ ኣብ ታሪክ ክብርታትን ባህልን ዝግበር ዘሎ እዩ ቀንዲ ዕላማ ናይ እዚ እንታይ እዩ ታሪክ ካብ ወለዶ ናብ ወለዶ ብኸመይ ይፈለጥ ይመሓላለፍ ብምንታይ ክስነድ ዘለዎ ተጋሩ ታሪክ ይሰርሑ እምበር ታሪክ ኣይፅሕፉን ሕሰት እዩ ኢሎም ከስርዑልና ፈቲኖም እዮም ተወሰነ ማለት ዘይፅሓፍናዮም ዘይሰነድናዮም ኩሉ እዮም ከም ህዝቢ ግን ከም ህዝቢ ትግራይ ኣብ መዋእሉ ዝሰነደ ተፈላለዩ ገድልታት ዝሰነደ ህዝቢ የለን ዝኾነ ኮይኑ ግን ኣብቲ ዝግበር ዘሎ ናይ ሪፎርም ስራሕቲ ልዑል ቆላሕታት ዋሂብዎ ብፍላይቶም ክብርታት ብደንብ ለሊኻ ከም ቀንዲ ንኣብነት ኣብ ሓደ ደረጃ ምስ ተበፅሐ ሓደ ሃገራት ዝገብርኦ ነገር ኣሎ ንዜግአን ፓስፖርት ክህባ እንተለዋ ዘይጥሓሱ ክብርታት ይቕምጣ እየን እዚኣ ክበካ እንተለኹ እዚአን ግን ሓደ ሓሙሽተ ዝኾና ብስሩ ዘይጥሓሳ እየን ብሕጊ ምጥያቕ ካሊእ ምግባር ከም ዘለዎ ኮይኑ ግን ብሄራዊ ረብሓኻ ሕሊፍካ ይትህብን ምስጢር ዓድኻ ሕሊፍካ ይትህብን ሓቂ ሒዝካ ክትጓዓዝ ኣለካ ማለት ኣብቲ ዝበልናያ ግን ህዝባውነትን ፀረ ህዝብነትን እዮም ገጢሞም ነይሮም ኣብ ዝቐረባ ህዝባውነት ንፀረ ህዝብነት ስዒርዎ እዩ ሙሉእ ብሙሉእ ተመኪቱ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ከይዲ እዩ ዝኒሀ ስለዚ ንቐፃሊ በቲ ዝግበር ዘሎ ናይ ሪፎርም ስራሕቲ እንታይ ክብል ደልየ ትዛዓበየ ነዚ ትካላዊ መልክዕ ትሒዝዎ ዘሎ ሕወሓት እዩ ከም ውድብ ካልኦት ፖለቲካ ውድባት ካልኦት እውን ተሰዓብኦ ፅቡቕ እዩ ክሳዕ ሕዚ ዘሎ ግን ተወዳዳራይ ዘይብሉ ትካል ብደንብ ክንሕብሕቦ ዘለና ኣብ ሕወሓት ዘሎ እዩ ስለዚ በቲ ዘሎ ናይ ምሕየሻ ናይ ሪፎርም ስራሕቲ እዚኣቶም ናብ ዝለዓለ ብራኸ ዝዓርግሉ ከይዲ እናተሰርሐ እዩ እዚ ሓደ ብካልኣይ ብርኪ ስርዓተ ትምህርትና ካብዚ ንላዕሊ ካሊእ ውራይ ክህልዎ ይኽእልን ናይ ክብርታት ምልሕላሕ እንታይ ሳዕብየን ከም ዘምፅእ ርኢና ኣለና ብፍላይ ከዓ ክብርታት ቃልሲ ህዝቢ ትግራይ ዘይተላበሰ ሰብ ናብ ዘይምጥኖ ቦታ ኣብ ዝድይበሉ ግዜ ናብ ፀረ ህዝብነት ኣብ ዝቕየረሉ ግዜ ናብ ምልኪ ኣብ ዝቕየረሉ ግዜ ናይ ዓዲ በቲኑ እንታይ ሳዕብየን ከምፅእ ከም ዝኽእል ኣብዚ ቀረባ ዝረአናዮ እዩ ስለዚ ካብዚ ልዑል ትምህርቲ ወሲድካ ናይ ኩሉ ስርዓትና ከመይ ዝበለ ኢኻ ተተባብዕ ከመይ ዝበለ ከይተተባብዕ ነብ ዝብል ከም ቀንዲ መመይና ቶም ክብርታት ክኾን ኣለዎም ሓቀኛ ድዩ ዝገበርናዮም ክኾኑ ዘይነበሮም ብዙሓት ነገራት ኣለዉ ማለት ሓቂ ዝብል እኮ ባዕላ በይና ሒዝካ ይተንተርትራን ንሓቀኛ ሰብ ከመይ ትሪት ትገብሮ ብኡ ኢኻ ትፍለጥ ንሓቀኛ ዲኻ ዝበለፀ ፕሮሞት ትገብር ወይስ ከም ነገሩን ዝኾነ ሰብ ስለዚ ኣብ ኩሉ መመዘን ኢና ኣብ ኩሉ መዐቀን ኢና ከም ማሕበረሰብ ከዓ ዝያዳ ናይ ባዕሉ ስሪት ኣለዎ እንዲ ይፅሓፍ ይፅሓፍ ከመይ ይቐርቦ ከመይ ይቐርቦን ንመን የርሕቕ ንመን የግልል ንመን ይኽብር ንመን ይኽብርን ኣብ ዝብሉ ዝያዳ ብደንብ ብውነን እናተሰርሐሎምን ከምቲ ዓንቶ ዝበሎ ኣገዳሲ እትኾይኑ እውን ነዚ ብፍሉይ ዝከታተል ዝኾነ ኢንስቲትዩሽን ኣጣይሽካ ካብ ወለዶ ናብ ወለዶ ኣብ ስርዓተ ትምህርትና ካብ መዋእለ ህፃናት መናበይ ህፃናት ተትሒዙ ክሳዕ ዩኒቨርሲታትና እዚኣቶም ግድን ክኣትዉ ኣለዎ ናይ ባዕልና ክኸውን ተኾይኑ ትምህሮ እዙይ ንክትገብር ሓደ ተመራማሪ ቅድሚ ቁርብ ዓመታት ዘውፅኦ እንታይ እዩ ዜጋታታ ብናይ ልቃሕ ቋንቋ ምሂራ ዝሓለፈላ ዓዲ የላን ክሳዕ ሕዚ ስለዚ ክሳዕ ዩኒቨርሲታት እውን ብትግርኛ ንገብረሉ ርሑቕ ይኸውን ዝብል እምነት ኣለኒ ከምኡ ጌርና ኩለ መዳይ ለውጠ ንገብረሉ ግዜ ናይ ኩሉ ማእኸል
ትምህርትና ፍልጠት ይሃልዎ ጽቡቕ ግድን ክእለታት የመር ዝያዳ ግን ቶም ክብርናን ታሪኽናን ባህልናን ምዕቃብ ከም ሓደ ቀንዲ ስርሑ ገይሩ ንኽሰርሕ ናይ ኩልና ሓላፍነት ካውን ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ኣብቲ ክብርታት ቃልስን ህዝቢ ትግራይ መሰረታዊ ዝኾነ ናይ ረዳዳ ኣፈላላይ የለን እኳ ደኣ ሰብ ዝሓድሽ ትውልዲ ዝረኸቦ ዕድል ናይ ትምህርቲ ናይ ካልእ ተጠቂሙ ከም ዝሕዚ ሰማዕናዮ ማለት እዩ ነቲ ነገራት ብደንቢ ተረዲኡ ተንቲኑ ዘቕርበሉ ኩነታት ምህላው ናይ ዓብይ ዕድልን ዓብይ ተስፋን እዩ ዝብል እምነት ኣለና ኣነ ብዙሕ ግዜ ገለገሊኦም ብገርሆም ገለገሊኦም ከዓ ኮነ ኢሎም እቲ ሕወሓት ናይ ኣረግቶት ስብስብ ገይሮም ይሓስዎ بمسارات حوحات جزء تقلل ترينا تمهراي ودي في ناي حوحات تمهراي ندما كوناي وعلى قلتاتوني بهار كوناي وعلى تنكرتاتوني مهار أورا دما ناي تهزبي ناي حزب تجراي تمنو لهم زنورنا خبرتات ورشاتات زبالو بدنبي تنتنهم مس نبراو هنا تتأساسير خفت ميدالي مس صراحة تأساسير النمرأي زلوا عد العبي أنا زي بدم بتتناخيرو ده أقصينا يا خوينا بتي جزع مثلا بتي جزع مثلا زي عنك فتات كم مخان زل العبي نجري زول أمنت يبل بتقلال واحد كابز زحلفة عمت بحر بريتوريا بفلاي نفتح حزب صحي وزل الدرجة نخبت صح زكايدنا واشتغالسي كله سب زرداي تهزب تجرايون كابتنا خدحن كوا حلفو حوحاتون كاف حرقص كوص مالتي زكايدا قالس قليل يكون تقطي منا زنوره فتناول قليل يكون منالات قال يسئلون ناي حساب ناي قال يزحش حساب سلازلو قال سلاز دخمه قال يجزع سلازخونه يلو يريو حزي يكون قدم انا خم يزريو ولا كل سو يري اذا امن لنتايو بتقلالي حزب تግራይሲ ብሄራዊ ሃርበኛታት ዘይብሉ ኮይኑ ከተርፍ ዘግብር መወዳእቱን ሓቂቁ ናይ ሸዋውያን መገልገልቲ ዝኾነ ሓይል ኣብ ትግራይ ክህሉ ብምግባር ኣቢልካ በጠቃላለት ህዝብ ትግራይ ዝተማወተሉ መንነቱ ክብሩ ጅግንነቱ ኣይግዛእን ባህላይነቱ ብምልኡ ብዝመንገድ እዚ ክሳይን ምግባር እዩ ነይሩ ተሓሳብ ማለት እዩ منالات حزي توم سانا زنورو زهادمو ويستغلفو توم بانداتات نزولم زلنا سمعان كت حاسون زي تقل مع رواتات يزارولو كل غزي اند حدا كافتا قالسن كافتا حصر حزباونتن كافتا ناي ود علامه اند حروصي خاسي زخونه خنتي تسابح حزب منالات زاروت غليلوزي غلغلينا يغرمنا خو بسرغن اندحدا كافتا علامه ناي قالسنا هزون وصي خاسي دو زبل زخون عينت حصر كم زيبلكاس زيوم من تخكرنيا ممهارنا بتغبار تحزلت ولد يري امالو ولا تمقرم حزن ور بب غزي خاب قالسنا تو حافظ ورد زنور زراغف زنور سباتون كازي استفلس تايغير ارغاو برس كازي استفلس تايغير كلهم ببجزي زغوروا ነገር እንተለ አንሳያ አንቶይ ካሳን በጣም ጽቡቅ ሐሳብ አቅሪቡ ነሩ እዚ ናይ ጥፋት ኃይሊ ታንት ዓባይ ሰርሐ ነገር እንተለ አንተ አይዳ ታ ብሄራዊ ጅግንነትን ክብርታትን መረኻስ ያለ ታንት ገጽታ አንተ ያ ዝሁሉ መስዋዕት ከፊልካ እንታይ ረኺብካ ታንት ገጽታ አንተ ያ زخونه ناي مسل ناي تطقامنت حتى تلعلك كوينا زدل حيلي يزني هذه نسلام تيكونس كوينا دوز بال حيلي يزني جزاتين لو علاونتين تيلكا جزات لو علاونت كو زغد شي كونه ما بيتن زخونه نغرات كقروفتي نميم انا حدا برغصنينت كلنا نسمع معل نغر انتايو اذا حيل زي يكون تسعوبه بتقلالا كل ندحدارينايو نايتهم او شواز انه تግራይ ክትንብርከኽ ዝደልዩ ታሪኻዊ ዝበሃል ጸላትናን መጋባርያ ኮይኑ ኣብ ርእሲ ትግራይ ሸሸይ ልኽነብር ዝቕጽለሉ ዕድል
عصوي زبلنا عصوي مالت جن عنك فتاة يفترن مالت يكونه هذه أبتجراي بزحت بارتا تفتيرنا الله بزخنا بزحت بارتا تفتيرنا الله هذا أبتجراي كافتم سقالة سلم حدا لمعات ديمقراطي سلام دحرنا يوم اللي نتوصينا ناي حساب بزهنت كله له حسابات كنشراشر له ديمقراطيا وزخنا مهدار كله له هذا أبتجراي يخونني يزولون يجي مريض أنا بسلطان كم يزولون من تنسون أي بارتا تلونا مهلاو تعمل لاي جن تحزي أبتجراي زين هنا بارتات هلاوه دحرينا جن كم طعن تيزولنا يا حزب تግራይ بقطታ ይሁን በተዘዋዋሪ ናፍታ ተቃሊሱ መስዋዕት ከፊሉ ተጋላጊሉ ዋዝነበረ ብሔራዊ ጭቆናን ደርባው ምዝመዛን አዕቲኻ ተንበርኪኹ ክነብር ናይ ምግባር መፈጸምቲ ዝኾና ካብ አዲስ አበባ ሰርቲፊኬት ዝወሃበን ናይ ቁሸትን ናይ ወራጃን ናይ መንደርን ፓርቲታት ክዕንበባ ዝግበረሉ ኩነታት እዩ ዝንሄ ማለት እዩ እዚ ኣብ ምሳና ነይሩ ዝተጓሓፈ ናፍቲ وانا نايشو حيل استحوسه حواس نبر زنورو حدا سبات كابنا زياتهم استفلي عطا لهم الى ايوسدنا حدا اللي فلطات حوحات كتنتنو وتلو اب تግራይ ጥራሕተ ይኮነስ اب ኢትዮጵያ አፍሪካ ከም حوحات ዝበለ ትክክለኛ ናይ ፓርቲ ናይ ሓደ ፓርቲ መሰረታዊ ዝኾነ መስፈርት ዘማልአ ውድብ የለን ብትክክል نتي مسرتاو حتوتات ناي حزب تግራይ ناي هزي ناي صباح ناي دحر صباح حزب كسلفل زخل حتو مبغس زغبره زخونه زتودب حيل يله حوحات ግን كم مجمريون علامون صري نيرو حزي افت بصح هو زل درجه برك مبغس غيرنا خر انتلناون ولا زخونه ጉድለታት ይሃልዎ ጉድለታት አሪሙ ንህዝብ ትግራይ ከቃልስ ዝኽእል ውድብ حوحات ጥራይ زي أفنى ملينا خنزاره ولا نقل بقرعات خنزاره ولا نقل عبي جدا يزول أمنات لنا أنا سلازخونا دما حزب تግራይ كم تان هيك أدمو ودونا حدا جاه يود بحد حدا نفاسات بتوم بانداتات يكون جزء عز النفس كي يصلوا تصديو زي كنا نجارات كي جبر تنقع مقبار يدلي كل جزء يستوم هوري يدلي كل جزء ناي مدرخ ناي ميديا وعلاتات يدلي كافتم نايكر محزب بانداتات كو زمنا يلوم بانداتات كو يفليو كو توم نايكر محزب مس صلا تشكع عميم زخونه ነገር ፓምፕሌት ይዱሩ ይልካ ገለ ይገውርልካ توم ናይለም ኮ ሚዲያታት ዘወነኑ ኮ በትግርኛ ዘዛረው ሚዲያታት ወኒ ነው የሚያም ስራ ሐሰርሕ ዘለው ስለዚህ እዚያው ግምት በመታው በደንብ ጠንኪርና ከን ሰራሐለና አነ አፍት ሐድሽ ትውልዲ አቢ ናይ ምድን ጋር ጸገም ክህሊ ይኽእል ይዝብል እምነት የብለይም ግን በብግዚኡ ዝበጽሐና ይሆነታት ኣብ ግምት እቲኻ መርድዳን መብረህታት ማሃብን ከም ዝሕዝ ጀሚርና ነና እንተ ተገይሩ ቃልስና ብጣዕሚ ክጠናሃር እዩ ብጣዕሚ ክድልድል ይሁን ከም ተሰብሃለ ናብ ተካላው ዝኾነ ነገራት እውን ክሰጋገር እዩ ሕወሓት ክብርታት ህያው ክኸውን ብደንብና ተወነነ ኸይድ ብፍላይ ከዓ ሓድሽ ትውልድ መንእሰይ ደቂ ኣንስትዮ ጠቕላላ ኩሉ ትግራዋይ ሕብረተሰብ በብውዳብኡ ቃለስን ብሔራዊ ጀጋኑታት ክሕሉን ብሔራዊ ክብሩ ሓልዩ ጠጠው ዝብለሉ ኩነታት ምፍጣር ጥራሕ እንተይኮነስ ነታ ጽባሕ እንምናያ ትግራይ እውን ብቃልስናን በስጡም ብሔራዊ ሓድነትናን ክንትግብራ ከም እንኽእል ሙሉእ እምነት ሃልየና ክንሰርሕ ኣለና ዝብል እምነት ኣለኒ ክሳብ ሕዚ እኒሆ ጉዕዞ እውን ተስፋ ወሃቢ እዩ ብዙሕ እውን ስዕቦ ሓይሊ ዘሎ ይመስለና ኣነ ብዙሕ ዝስዕቦን ካብ ጉድለታት እናተናገፈ እናተኣከበ ብሔራዊ ሓድነት ናይ ተጋሩ እናጠንከረ ዝመፀሉ በጠቕላላ እናተፈጠረ ናይ ጉጅለ ክሕደት ይኹን ጠቕላላ ናይ ሸዋ ልኡኽ ቶም ባንዳታት በብኸባቢ ዘሪኦሞ ዝነበሩ ናይ ከባቢያውነት ፀገማት እውን ካብ ሕዚ እንድሓር ህዝቢ ትግራይ እናነቕሐ ናብታ ትክክለኛ ቦትኡ እናኣተወ ይመፅእ ምህላው እየ ዝርኢ ዘለኹ እዚኣ ዝበለፀ ምእንቲ ዕርያ ናብ እታ ዝለዓለት በረኻ ከድይብ ግን تنجمرنا زنينا قالسي متنخر قداش يزول أمنة لنا أنا كبرتاتنا خم يعقوا كمان خل عقوا من بزبلية تردي أزقصل زلقو كبرتاتنا كعقوا لزخيل نهزو دانا بمتنخر
مغنياتو أحدا ميديا وزخسر حلوه ميديا يسر حنزلوه ميديانا دخيمو إيو هزب تقراي ناي صحف بحلو نعبيه سلازي مزه صحفات كله يخول يوم نتي صحف كون نت ميديا سمع ولا ميديا انت زحون ميديا حزي نايتين سلازي تاخاخب تزربا صلي وزوصي زبزح حزي قدام نتا كنولا كنقبرلنا تي حدش ولدو كنطانا خرلنا تحدش ولدو منسي تمن اسي غوان سيتي تمن اسي ودتا عتاي نعقو نقدم كنطانا خرلنا كنرغاغع لنا بخما يبلنا لومد السرار حلنا احو حزل مدنايو لومد السرار حلنا حدا وداتا تاول على سبت تحتي كتنكرالون يلو ان ودا توتينين زلوا زخانه تزنحنا حزبي تاريخ يحيزو تطول زلو تزنح ناي ودو تاريخ حزي تطول زلو امبر تحيزني هنا بوليتيكاو السي كم تبرتاو السي فلالي ايرد انزل سلازي وداتاتنا كنت انا خرلنا وداتاتنا وريدنا كنمهرن لنا كنت حزن لنا تاي مالتي يزبل او قلنا تقولل او وشتنا كو حزي نتمنا عاد زلو كدعمنا زخرينا نطمس زلنا امبر او وشتنا كو مزنيوتم بانداتات نهوا كوتن بانداتات بعلم حزم من خفيلهم الله تاب تلعب جمنو سب تحتسي تنزني هو اوشت حزب اتين خخيتو كاين زلوا نقيس خوصنتو كاينو تودابا بعلو هيوت كزرع الله تمنئسي كنرغاغع لنا تمنئسي كنودو لنا ازين تغيرنا اينا تاريخنا خعقب زخيل تو تغليص ስለዝኾነ ታሪኽና ከመይ ንዓቅብ ዝብል ተገሊፀን እንተን መፍትሕታት وصراحة ولده نتورارس زخيد سلزغنا تولده أفتولده تخلط جيرنا نسرحي تولده تخلط جيرنا نتسرحنا كولدنا زمت أنا يوم كبرتات ينحزن الزارب زلنا زغص الولد دماغ أنا تركيو تم كبرتاتو حليو زم حلال في اللي من قدنا فترنا نغيد توكليو نزيز كتاتلو إنستيشن شهلو نازل نجارون تقميت سلازخونا تغكليو ت حزي حنت خزارة وازد له أنا جن كورتاتنا زعق أو مسمعك أو تجراي تأساسي تجراي كتهل الله ملئت تجراي كتهل الله سلازي كورتاتنا مسمعك أو مثل ألاونتنا مخبرون كتحاسك قول الله زول حساب اللني كبرتاتنا نهز خبر يوم نمل سلازلنا حزبنا دحنته كوحس كقول الله حزبنا نمربته كملس كقول الله سلازي سيت المسكونه نمربته مستملسه اي ما بكبرتاتو معخل غيرو قالسو زحيل زي النجار حزبنا تجلز صنيحيو كمز مساله حسابي زلني لعل كله ناي ميديا سرحتناون كم تستجلزه وداوتاتناون كم تستجلزه عاوز تخرج فوكس غيرنا تسرحنا تم اسكعز مصون بتاع مزخرعيهم تم حز سرح زلون صقمات لو نساتم مليخا صبو يخيد ليو نقص الاجن ناي تحدش ولدو سرحنا غورنايو نعو قدميان هبنا نخيد زبل حساب يزلني انل او اكورتات تግራይ ብዙሕ ነገር አልዕልናይና አክብርታት ውድብና ሓዋሓቱን كم كافت خبرز تجراي زقدح الخبرات حوحتون العلناينا سو زوم كبرتات زياتهم نخصلو حزب تجراي حزل له هنا تات كيد اسكام حلاف نشتون انت سلازبل اباي نشتون كوسخ زدل مالتي ميكنا خيوايو كافتم كبرتات حزب تجراي إلنا عنتو نقوم طم زنورنا كبرتات ودوناون كوينهم زقصلو زلو اجزاء بحالاينات بارنس زي مقبال تجراين حزب تجراين زخون حليفكا زي مهاب او ربح حزب تجراي زي من دردار إلنا نقوم طم زنورنا
ኣይግዛእ ባህላይነት ምስ ላዕላውነትና ዝተሓሓዙ ኣይግዛእ ባህላይነት ህዝብና ኣብ ክነብረሉ ዝግባእ መረበቱ ክነብር ምግባር እዩ ኣይግዛእ ባህላይነት ነቶም ህዝቢ ትግራይ ዘሳቅዩ ዘለዉ ወረርቲ ሓይልታት ካብ ትግራይ ክወፁ ምግባር مسعر بكل عينة من قدي بسلامة من قدي نص من رجعات إلى إذا عمل سلازي كبري حزب تجراي أنت نقول أو كله أو تحت سأل أخوين الساعة زول هزنا ونحوش السلال الغنا تفانا قيلو بتعم حسوم زخونا نابر زنبر زول هزنا ناتو خبرينا أنا وقع زلنا سلازي نسوك هلو تجراي كتهلو الله أبزع قصالنا تكبرتاتنا أنت وقعنا لا لو جزات تجراي قدن كحلو خرجا قصالو بكل ما مارست مالتي إلى إذا أم إذا تجراي سلامي وحريو ودونا حوحتون سلامي مرقصيو سلازي بزوم من قدتات زيوم قبوق قالس بمكياد لا لونت تجراي رقاقص قدني عاوز يزخونه كونفيجن زلو سب والكسب كون خليو قال بدا كون خليو يهلو الى عمن انت حلو جن بتعم سحتتي مالتي كمتم قال ما راح تتجراي زنورو زم محدرو جنس إلك تملس عين الزبل حسام قبالي كون مالتي وزي بتعمي كخون زي خلي نازل معوات I think حوحات نايمة رحنت تاروخ الجوات يدل صنع عملة لني جن زخانة ودو سلزي دلية سللي دلية زخانة حفاش وداس سلزي دلية سلزي دلية زخانة أكلون كالي مجلس سهوا سلزي هذا حزب تجراي لا على إنه تخمر رجعت ما نمزعكتو يلا كل ما مارس تتقيمون لا على إنه تخرج عكسيو أو زي بزجبر من قصاص تجراي محلاو كبرتات حزب تجراي محلاو يلون سلزي أمن كاف شاف امنا تجراوي لو نسل الامن او كل شاف زل تجراوي من يسل الامن لا علاونتنا مرغغاص قدنيو كونيون زبل صنع مرغص لني تمزابلاي حزبنا بتعم اب كرفحنا ورايز نبر مزي اتحيز كازرئ لذي حزبنا ونا مرببتكم اللس عموقنا ورؤكم اللس كسرح رئيس أبلعي كلمع خلوات زيون كجبر يزول صنع عملة لني نازم كبار كبرتات حزب تجراي كبرتات ودون حوحات جهد من كبار يزول امنتون لنا حزب تجراي كالوت بوليتيكا حطوتاتون له انت زي كبار مسوعات الناس غفل حزبي حزون زغفل زل حزبي سلازي نظام حطوتات زي امون كملسو حزب تجراي زدولي خوسن وعلن وعلهم ما حدر قالوا تحطوتات وانتهى اليوم زيون او صاف كبصح كله جام هواصا توديو قالس افلالاي خفطره ابرو حتات حزب تجراي ابهراو روحتات حزب تجراي كعسل
አለው ዝብል እምነት አለኒ ሶ ኣብ ክብርታት ህዝቢ ትግራይ ክብርታት ህወሓት ተዓቂዮም ንኽቕፅሉ ናተይውን ከም ትምኪ ዝበሎ ትግራይ ክትህልኒዋ ህዝቢ ትግራይ ክህልኒዎ ነዚ ከዓ ዘይመለስናዮም ሕቶታት ዘይመለስናሉ ሕቶታት ከም ውድብ ግቡእ መሪሕነት ክዕርፍ ከም ህዝቢ ድማ ተወዲኡ ኩሉ ዓይነት ቃልሲ ክገብር ይግባእ ዝብል ሓሳብ ንምሳኽ ደለየ ቴንክ ዩ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ናይ ሓሳብ ናይ ክትዕ ውድብ እዩ ኩሉ ግዜ ኣብ ከይዲ ቃልሲ ዘጋጥሙ ዝተፈላለዩ ዕንቅፋታት ናብ ህዝቢ ብምውራድ ምስ ህዝቢ ብምዝታይ እቶም ትክክለኛ ሓሳባት ሒዙ ንቅድሚት ዝቕፅል ውድብ እዩ ስለዚ ንሕና እዚ ሓሳብ እዚ ኣብዚ ሓፂር መድረኽ እዚ ወይ ከዓ በዚ ውሕድ ሰብ እዚ ጀሚርና ክንውድእ ኢልና ይኮናን ኣልዒልናዮ ናይ ሚድያ ኣጀንዳ ትገብሮ ሓደ ኣጀንዳ እሞ በቢ ዘለዎ ኩነታት ኮይኑ ድማ እቲ ህዝቢ ኣብቲ ኣጀንዳ ዘትዩ ዘኪሩ ንቅድሚት እቶም ክብርታትና እውን ከመይ ክዕቀበሎም ኢሉ ህዝቢ ንክሰርሐሎም ኢልና ዘበገስናዮ ውጥን ሓሳብ እዩ ለዚ ህዝብና እውን ከምቲ ነቶም ክብርታት ዓቂቡ ካብ ትማሊ ክሳብ ሎሚ ቃልስታት ዘጋጠምዎ ፀገማት እናበደሀ ዝመፀ ሕዚ ኣጋጢሞሞ ዘለዎ ፈተናታት እውን ሕዚ ከም ህዝቢ ገጢሞሞ ዘለዉ ዙርያ መለሽ ዝኾኑ ፀገማት ንምውፃእ ክጥቀመሎም ክሰርሐሎም ዓቂቦም እውን ንቅድሚት ከም ዝኸይድ እምነትና እዩ እዚ ግን ከም ኣጀንዳ ምፂና ንሕና ከም ውጥን ኣልዒልና ያለና ኣብዚ ዘለዎ ኩነታት ኮይኑ ድማ በዛ ኣጀንዳ እዚ ከም ዝትየሉ ኢና ተስፋ ንገብር ኣብዚ ተረኺብኩም ሓሳብኩም ንዘካፈልኩምና ነባራት ተጋደልቲ ከምኡ እውን መናእሰይ ተጋደልቲ ግን ኣዚና ክነመስግን ንፈቱ ቀፀልቲ እውን ጉዳያት እናልዕልና ኣጀንዳታት እናልዕልና ክንዝቲ ሓሳብ እውን ክንለዋወጥ ኢና ነቲ ዘዝቀደመ ግን ኣዚና ነመስግን